أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الدعاء على المشركين. بۇ مۇشرىكلارغا دۇئايبەت قىلىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭكى نېمىسىدۇر، بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى دۇئا قىلىشنىڭ ئۆزىدە مانا ئالدىنقى بابلاردىكىدەك بىر ئىنساننىڭ مانا ياراتقان زاتنىڭكى ئۆزىگە ئۆزىنىڭكى ئېھتىياجى بار ئىكەنلىكىنى مانا تەلەپ قىلىپ، يەنى مەنپەئەت ئالىدىغان، يەنى پايدا قىلىدىغان تەرىپىنى تەلەپ قىلىدىغان گەپ. ئەمدى بۇنىڭدا ئەمدى مۇشرىك، يەنى ئۇ قارشى كاپىر تەرەپنىڭ ئۆزىگە، ئۇنىڭكى زەرىرىگە مۇشۇنداق دۇئا قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، اللهم أعني عليهم بسبع كسبع يوسف دەپ مۇشتاقچۇ دېگەنتى. ئى ئاللا، ماڭا ياردەم قىلسىلا، ياردەم قىلسىلا ماڭا، شۇ كاپىرلارنىڭكى ئۈستىگە سەبئى بىلەن، قەھەتچىلىك بىلەن، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەھەتچىلىك، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ زامانىدا قەھەتچىلىك بولغاندەك، ئاشۇنداق قەھەتچىلىك، ئاچارچىلىقچۇ قىلىۋاتسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مەككە مۇشرىكنىڭ ئۆزىگە مۇشۇنداق نېمە قىلغانتى، دۇئاچۇ قىلغانتى. دۇئا قىلغاندىكى بۇ نېمىكەن ئۇ؟ ئاشۇنداق كاپىرلارنىڭ ئۆزىگە دۇئايبەت قىلىپ، ئاشۇنداق يوقىتىۋاتسىلا، زەرەر قىلغۇزسىلا، ئاشۇنداق زىيان تارتقۇزسىلا، مەغلۇپچۇ قىلىۋاتسىلا، دەپ، مانا مۇشۇنداق دۇئا قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. عليهم بسبع. سەبئىن دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى يەتتە دېگەن گەپ. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا مىسىرنىڭكى پادىشاھسى بولغان، ئاشۇ پادىشاھنىڭكى ئاشۇ دەۋرىنىڭكى ئۆزىدە مانا 7 يىللىق ئومۇمىي نېمىگە، مانا ئومۇميۈزلۈك بىر نېمە بولغان، ئاچارچىلىقچۇ بولغان. شۇ ئاچارچىلىق بولۇش ئېتىبارى بىلەن ئاشۇ 7 يىلنىڭ ئۆزىنى يەتتە دەپ ئاتالسىمۇ، كېيىن ئومۇميۈزلۈك، مەيلى 7 يىل بولسۇن، مەيلى قانچە يىل بولسۇن، ئاشۇنداق ئاچارچىلىق، قەھەتچىلىك، ئاشۇنداق بولغانلىقىنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالىدىغان بولدى ئۇنى؟ سەبئىن دەپچۇ ئاتىلىدىغان بولدى. ۋە يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، اللهم عليك بأبي جهل دەپ مۇشۇنداق دۇئايبەتچۇ قىلاتتى. ئى ئاللا، سىلە ئۆزىنى تۇتسىلا، ئەبۇ جەھلنى تۇتسىلا، گەدەننى تۇتۇپ، ئۇنى ھالاك قىلىپ، مۇشۇنداق يوقاتسىلا، دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، دۇئاچۇ قىلغانتى. ۋە دېدى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما، دۇئايبەت قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازنىڭكى ئىچىدە، اللهم العن فلانا وفلانا دەپ مۇشۇنداق دۇئايبەتچۇ قىلغان ئىدى. نامازنىڭ ئىچىدە مۇشۇنداق دۇئا قىلغان. ئى ئاللا، پالانى پالانىغا لەنەت قىلسىلا. يەنى ئۇنى سىلىنىڭكى رەھمەتلىرىدىن يىراق قىلىپ، ئۇنى دوزاخنىڭكى ئۆزىگىچۇ نېمە قىلسا ئەكىرسىلە، دەپ مانا مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلغانتى. ھەتتاكى چۈشتى ئاللا ئەززە ۋە جەللىنىڭكى تۆۋەنكى سۆزى، ليس لك من الأمر شيء دېگەن ئايەت چۈشكەن قەدەر مۇشۇنداق نېمە قىلغانتى، دۇئاچۇ قىلغانتى. مانا مۇشۇ ئايەت چۈشكەندىن كېيىن ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق بىر دۇئا قىلىشتىن نېمە قىلغان، توختاپچۇ قالغان دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ مۇئەللەق بولغان ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇنداق كاپىرلارغا ۋە ئۇنىڭدىن باشقا مۇئەييەن بىر شەخسنىڭكى ئۆزىگە مۇشۇنداق نېمە قىپتۇ، دۇئايبەت قىپتۇ. دۇئايبەت قىلسا شۇ ۋاقىت ئۆزىدە بۇ نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. دېدى ئىبن ئەبى خالىد، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئابدۇللا، دۇئايبەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھزابلارغا. يەنى خەندەك ئۇرۇشىغا قاتناشقان مەككىدىكى مۇشرىكلار ۋە مەدىنەدىكى يەھۇدىيلار ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا قەبىلىلەرنىڭ ئۆزى بىرلىشىپ، ئىتتىپاق كېلىپ، مانا ھەمكارلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا يېڭىدىن قۇرغان ئىسلامىي دۆلەتنىڭ ھەممىنى يوق قىلىۋاتىمىز، ۋەيران قىلىۋاتىمىز، مەغلۇپ قىلىۋاتىمىز دەپ ئۇلار ئىتتىپاق تۈزەپ، ئەتراپنى باستۇرۇپچۇ كەلگەن. شۇ كىرىشىپ كەلگەن ئۇرۇشنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئەھزاب، يەنى ئەھزاب ئۇرۇشى، خەندەك ئۇرۇشى دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ خەندەك ئۇرۇشىغا مانا پەيدا قىلغان ئاشۇ كاپىرلارغا ۋە ئۇنىڭ بىلەن ياندىشىپ كەلگەن يەھۇدىي ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا قەبىلىنىڭ ئۆزىگە ئاشۇنداق دۇئا ئىبادەت قىلغان. دۇئا ئىبادەت قىلىپ نېمە دېگەن؟ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام، اللهم منزل الكتاب، سريع الحساب، اهزم الأحزاب، اهزمهم وزلزلهم دەپ مۇشتاقچۇ دېگەن. ئى ئاللا، ھەي كىتابنى چۈشۈرگۈچى، ھەي ھېساباتى، يەنى جازا ئالغۇچى، ھېساب ئالغۇچى، ئىشتىكى بولغان زات. مېنى مەغلۇپ قىلسىلا ئەھزابلارنى، ھىزبلەرنى، پىرقە-پىرقە بولغان، بىرلىشىپ كەلگەن ئاشۇنداق پىرقىنى ھەممىنى مەغلۇپ قىلسىلا. ئۇلارنى مەغلۇپ قىلسىلا ۋە ئۇلارنى يەر بىلەن تەۋرەپ، يەر تەۋرەپ، ئۇنى يەرگە يۇتتۇرۇۋاتسىلا. زەلزەلە، يۇزەلزىلۇ، زەلزەلەتەن دەيدۇ، ئەنە، زەلزىلھۇم. يەنى ئەمر بۇ. ئۇلارنىڭكى يېرىنىچۇ ئۇلارغا يەرنى تەۋرىتىۋاتسىلا. يەنى ئۇلارنىڭكى بار يېرىنى يەر تەۋرەپ، ئاشۇنداق تۇرما تۇرالمايدىغان ھالەتچۇ قىلىۋاتسىلا دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مېنى مۇشۇلارغا مۇشۇنداقچۇ دۇئا ئىبادەتچۇ قىلغان. ئانداق بولغاندىن كېيىن، مېنى مۇشۇنداق دۇئا ئىبادەت قىلسا كاپىرلارغا، مەيلى ئومۇميۈزلۈك ياكى شەخسىي، ئاشۇنداق مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە دۇئا ئىبادەت قىلىش ئېھتىياج بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئاللاغا مۇشۇنداق دۇئا قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى دېسە، سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دەپ، ئاخىرقى رەكەتتە خۇپتەن نامىزىدىن، ئاخىرقى رەكەتتە ئۆزىنى مانا بېشىنى كۆتۈرۈپ، ئاشۇنداق سەمىئاللاھۇ لىمەن ھەمىدە دېگەن ۋاقتى ئۆزىدە، مانا قۇنۇت ئوقۇغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەپ؟ ئاللاھۇممە ئەنجى ئەيياش ئىبنى ئەبى رەبىئە. ئاللاھۇممە ئەنجىل ۋەلىد ئىبنى ۋەلىدە. ۋەلىد. ئاللاھۇممە ئەنجى سەلەمەت ئىبنى ھىشام. ئاللاھۇممە ئەنجىل مۇستەزئەفىنە مىنەل مۇئمىنىن. ئاللاھۇممە ئەشدۇد ۋەتئەكە ئەلە مۇدەر. ئاللاھۇممە ئەجئەلھا سىنىنە كەسىنى يۈسۈفە دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلغانتى؟ دۇئا ئىبادەتچۇ قىلغانتى. دۇئا قىلغانتى دەيدۇ. يەنى خۇپتەن نامىزى ئوقۇغاندىن كېيىن ئاخىرقى رەكەتنىڭ ئۆزىدە رۇكۇدا بېشىنى كۆتەرگەندىن كېيىن سەجدە قىلىشتىكى ئارىلىقىدا مانا مۇشۇنداقچۇ دۇئا قىلغان. مۇشۇ دۇئا قىلغان بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ دۇئا قىلىش نېمە ئىكەن؟ ئاشۇنداق دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئى ئاللا، ئەيياش ئىبنى ئەبى رەبىئىنى قۇتۇلدۇرسىلا. ئى ئاللا، ۋەلىد ئىبنى ۋەلىدنى قۇتۇلدۇرسىلا. ئى ئاللا، سەلمەت ئىبنى ھىشامنى مانا قۇتۇلدۇرسىلا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دۇئا قىلغان. مانا بۇلارنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە مەككە مۇشرىكلىرىنىڭ قولىغا چۈشۈپ قالغان. چۈشۈپ قېلىپ، ئەمدى ھىجرەت قىلىمەن دەپ قالغان ۋاقىت ئۆزىدە بۇلار تۇتۇلۇپ قالغان. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئۇلارنىڭكى قۇتۇلۇش ئۈچۈن مۇشۇنداق دۇئا قىلغان. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دۇئا قىلغانكى، ئى ئاللا، مېنى مۇئمىنلاردىن بولغان مۇستەزئەف، مۇئمىنلاردىن بولغان ئاجىز، كاپىرنىڭ قولىدا قالغان، ئاشۇ بىچارە بولۇپ قالغان كىشىلەرنى نېمە قىلسىلا، قۇتۇلدۇرسىلا، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلغان. يەنە شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە شۇنداق دۇئا قىلغان، دۇئا ئىبادەت قىلغان. ماۋۇ مەنپەئەتلىك دۇئا مۇئمىن مۇسۇلمانلارغا. مانىڭدا كاپىرلارنىڭكى زەرىرىگە بىنائەن نېمە قىلغان، دۇئا ئىبادەتچۇ قىلغان. يا ئاللا، مېنى قاتتىق تۇتسىلا، قاتتىق قىلسا سىلىنىڭكى دەسسەشلىرىنى مۇزەر قەبىلىسىگە. مۇزەر دېگەن قەبىلىنىڭ ئۆزى ناھايىتى چوڭ بىر قەبىلە. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئىسلامىي دۆلەتنىڭ ئۆزىگە ناھايىتى جىق زەرەر يەتكۈزۈپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ مۇزەر قەبىلىسىنىڭ ئۆزىنى ۋەتئەت، يەنى ئۇشتۇت دېگەن گەپ، قاتتىق قىلسا سىلىنىڭ دەسسەشلىرىنى دېگەن گەپ. يەنى ئۇنى ئۇلارنىڭكى ئۆزى نېمە قىلسا، گەدەن تۇتۇپ دەسسەپ ئاشتاق قىلسا، ئۇنى مىجىپ، ئۇنىچۇ ۋەيران قىلسىلا، ئۇنى ئەزسىلا، خار قىلسىلا، مەغلۇپ قىلسىلا دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. مۇشتاقچۇ قىلسىلا. ئى ئاللا، قىلسىلا سىلى مۇزەر قەبىلىسىگە بىر ئاچارچىلىق قىلسىلا، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئاچارچىلىق بولغىنىدەك. يەنى يۈسۈپ ئەلەيھىسسالامغىمۇ ئاشۇنداق يەي دېسە بىر نەرسە يوق، ئاشۇنداق مىسىر خەلقىنىڭكى ئۆزىگە ئاشۇنداق بولۇپ كەتكەن. شۇنىڭدەك، مانا ئاشۇنداق قەھەتچىلىك بولغاندەك، مۇزەر قەبىلىسىگىمۇ ئاشۇنداق زېمىندىن ئوت چىقمايدىغان، مانا ھايۋانلاردا تۇغمايدىغان، ئاشۇنداق بىر ھالەتكە كېلىپ يامغۇر ياغمايدىغان مۇشۇنداقچۇ قىلىۋاتسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دۇئاچۇ قىلغان. ئاندىن دۇئا قىلغان بولغاندىن كېيىن، يەنە بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، ئەۋەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قوشۇننىچۇ، ئەۋەتكەن ئىدى. شەرق تەرەپتىكى نەجد تەرەپلەرنىڭ ئۆزىگە دەۋەت قىلىش ئۈچۈن مانا بىر قانچە قوشۇن، بىر قانچە ئادەمنى تەركىب تاپقان، مۇشۇ قوشۇنلارنى ئەۋەتكەن ئىدىكى، ئۇلارغا، ئۇلارنى مانا قۇررا دېيىلەتتى. ئۇلارنىڭكى تەخەللۇسى نېمە ئىكەن؟ قۇررالار ئىكەن. يەنى قارىيلار ئىكەن. يەنى قۇرئاننى ناھايىتى بەك ئوقۇيدىغان ھاپىز، ئاشۇنداق ئەھلى سۇپپىدىن ئىبارەت بولغان، شۇ ۋاقىتتا ئىسلامنى دەپ، مانا مەخسۇس ئاشۇ پۈتۈن ئۆزىنىڭكى ھاياتىنى تەقدىم قىلغان ئاشۇنداق نېمىلەر ئىكەن؟ مانا قارىيلار ئىكەن. بۇلار ئەھلى سۇپپە دەپ ئاتىلىدۇ، بۇ 70 نەچچە. شۇ ۋاقىتتا بۇلار مانا ئىسلامنى قوغدايدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەر بۇ يەرگە ماڭ دېسە، ماقۇل دەپ شۇ ئالدى كەينىگە قارىماي ماڭىدىغان، قالغانلىرىمۇ شۇنداق. مانا بۇلار ئالاھىدە شۇنداقتى. بۇنىڭ ئۆيى يوقتى. ئۆيدە نېمە قىلماي، ئاشۇ سۇپپىدە يېتىپ قوپۇپلا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېسە، شۇ بويىچە قىلىدىغان كىشىلەرتى. ئۇلارنى قۇررا دەپ ئاتىلىدۇ، يەنى قارىيلار دەپچۇ ئاتىلىدۇ. مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزىنى، مانا مۇشۇ نەجد تەرەپنىڭ ئۆزىگە، ئاشۇ يەردىكى قەبىلىنىڭ ئۆزى نېمە قىلىڭ، دەۋەت قىلىڭلار دەپ ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزى كېتىپ بارغان ۋاقتى ئۇلارغا مۇسىبەت يېتىپ قالدى. يەنى شۇ ۋاقتى ئۆزىدە ئاشۇ قەبىلىنىڭ ئۆزى، بىر قەبىلە بار. شۇ قەبىلىنىڭكى ئۆزى، مانا ئۇسەييە ۋە ئۇنىڭ باشقا بىر قانچە قەبىلىنىڭ ئۆزى ئۇ يەردە بىرلىشىپ، ئۇلارغا تۇيۇقسىز ھۇجۇم قىلىپ، ھەممىنى ئۆلتۈرۈۋەتتى. شۇنىڭ بىلەن كۆرمىدىم مەن دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا غەزەپ قىلدى بىر شەيئىگە، ئانداق بىر نېمەسىنىكى غەزەپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا. يەنى ئۇلارغا غەزەپ قىلغاندەك بىر غەزەپ قىلغاننى مەن بۇنچە كۆرۈپ باقمىغان. ئاجايىپ ئاچچىقىپ كەتتى دەيدۇ. ئاجايىپ ئاچچىقىپ كەتتى. شۇنىڭ بىلەن قۇنۇت ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئاي، بامدات نامىزىدا بىر ئاي قۇنۇتچۇ ئوقۇدى. بىر ئايچۇ قۇنۇت نامازىچۇ ئوقۇدى. ۋە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قۇنۇتنىڭ ئىچىدە: ئىننە ئۇسەييە ئەسەۋۇللاھە ۋە رەسۇلەھۇ. جەزمەن ئۇسەييە قەبىلىسى ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئاسىي بولدى. ئۇلارنىچۇ يوق قىلسىلا، ھالاك قىلسىلا دېگەندەك بىر قانچە قەبىلىلەر بار. شۇ قەبىلىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە دۇئا-ئىبادەتچۇ قىلغان، ئاشۇ بىر ئاي بامدات نامىزىنىچۇ دۇئا قۇنۇت ئوقۇپ دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، بىرتى يەھۇدىيلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سالامچۇ قىلاتتى. سالام قىلىپ دەيتتى، ئەسسالامۇ ئەلەيكە دەيتتى. ئۆلۈم ساڭا بولسۇن دەيدىكەن. ئەي، بىكاردى بىكار ئىشتا قاغايدىغان گەپ. پەيغەمبەر مۇشۇ گەپنى دەيدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى مۇشۇ گەپنى ئاڭلاپ تۇرۇپ، يەنە ئۇلارنى جازالاپ بولمىسا، ئۇلار بىلەن كېلىشىم قىلىپ، ئۇ يەھۇدىيدىن، يەھۇدىي پەيغەمبەر ئەلەيھىسسالام بولمىسا ھەر تەرەپتىن ئۈستۈن. مەيلى قورال كۈچ بولمىسۇن، مەيلى ئادەم سانى جەھەتتىن بولمىسۇن، مەيلى ئۇ جانلىق، مەيلى كىشىلەر تەرىپىدىن بولمىسۇن، بۇلاردىن ئۇلار نېمە، ئۇ ناھايىتى كۈچلۈك پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنداق تۇرغان، ئاشتاق تۇرسا، ئۇلارغا يەنە ئۇنداقچۇ قارشىلىق قىلماي، پەقەت نېمە قىلىدۇ؟ شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭغا قارىتا يەنە ۋەئەلەيكۇم دەپ قويدى. شۇنىڭ بىلەن بىلىپ قالدى ئائىشەم، ئۇلارنىڭ سۆزىنىچۇ بىلىپ قالدى، چۈشىنىپ قالدى دەيدۇ. پەتىنەت دېگەن گەپ، چۈشەندى، سەزدى دېگەن گەپ، يەنى بىلدى دېگەن گەپ. بىلىپ دېدى ئائىشەم، ئەلەيكۇمۇسسالامۇ ۋە لەئنەتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆلۈم ساڭا بولسۇن، ئى مۇھەممەد دېسە، ئائىشەم قوپۇپ، سىلىگە ئۆلۈم ۋە ئاللانىڭ لەنىتى بولسۇن دەپ ناھايىتى ئاچچىقى كېلىپ، جانلىق ئايالكەن بۇ ئائىشەم. مانا مۇشۇنداقچۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەھلەن يا ئائىشە، سەل دىققەت قىلىڭ، ئۆزىڭىزنى تۇتۇۋېلىڭ يا ئائىشەم، ئالدىراشچانلىق قىلماي. جەزمەن ئاللا تائالا ياخشى كۆرىدۇ نېمىنى؟ سىللىق مۇئامىلە قىلىشنى، يەنى يۇمشاق مۇئامىلە قىلىشنى ئىشنىڭ ھەممىسىدە. ئۇنداق سىلىمۇ قوپاللىق قىلىپ، ۋاي سىلىگە ساڭىمۇ ئۆلۈم بولسۇن، لەنەت بولسۇن دەپ جارچۇر ئۇنداق قىلماي، سىلەر ناھايىتى سىلىق گەپ قىلىڭ، يۇمشاقچۇ گەپ قىلىڭ. ھەر قانداق ئىشتا مۇشۇنداق قىلىشنى ياخشى كۆرىدۇ، دېدى. دېگەندىكى دېدى ئائىشە، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، مانا بۇلارنىڭكى دېگەن گېپىنى ئاڭلىمىدىڭمۇ؟ نېمە دېۋاتىدۇ سىلىگە؟ ئەسسالامۇ ئەلەيكە دېۋاتىدۇ، مەن سام دېگەن ئۆلۈم دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىز ئاڭلىمىدىڭىزمۇ؟ ئەۋەلەم تەسمەئى، ئايا سىز ئاڭلىمىدىڭىزمۇ؟ مەن رەددىيە بەردىم مەن ئۇلارغا. رەددىيە بېرىپ دېدىمكى، ۋەئەلەيكۇم دەپ مۇشۇنداق دېدىم. مەن دېدىم، مۇشۇ گەپنى ئاڭلىمىدىڭىزمۇ؟ شۇ يەتتى ئەمەسمۇ؟ دەپ شۇنداق دېدىم. نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا قارىتا قوپاللىق قىلىپ، يەنى كۈچ قوللىنىپ، ئاشتاق قىلسا بولاتتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئاشتاق ئەسكىلىك قىلىپ تۇرسىمۇ، ئۇنىڭكى مىجەزى ئاشتاق ئومۇمىي تەرەپتىن ئاشتاق ئەسكى. كاش، ئاشتاق نېمە ئادەملەر، مەخلۇقلار بۇلار. بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مۇسۇلمان بولۇپ قالامدىكى دەپ، ناھايىتى سىلىق، يۇمشاق، ئاشۇنداق مېھرىبانلىق پوزىتسىيىنىچۇ قوللانغان. شۇنداق قىلىش ئارقىلىق، مانا، ئۇلارنىڭ ئىچىدىن ئىمان ئېيتىدىغان ئادەملەر چىقىپ قالامدىكى دېگەن مۇشۇ پوزىتسىيىنىچۇ قوللانغان. قوللانغان بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىچۇ دەيدۇ. ھا، بولمىسا، ئۇنداق دېمەي، نېمە دەيسەن دەپ ئاپىرىپ، قورال بار، ھەممىنى بار، ئۇ چاغ تۇتۇپ قىسىپ بولىدىغان گەپ، ئۇنداقچۇ قىلمىغان. يەنى دېمەك، شۇ كاپىرلارغا مۇئامىلە قىلىشتا، دۇئا-ئىبادەت ۋە باشقا ئىش قىلىشتا، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بەك ھەددىدىن زىيادە ئاشتاق بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغدا دۇئا-ئىبادەت قىلىشقا بولىدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ كاپىرلارنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھىدايەت ياكى ياخشىلىقنى تەلەپ قىلىدىغان، ئۈمىد قىلىدىغان تەرىپى ئۇنىڭكى ئەھۋالىغا قاراپ بىلىنىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئۇنداق قىلماي، ياخشى مۇئامىلە قىلسىمۇ، ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ دۇرۇس دەيدۇ. داۋاملىق كاپىرلارنى تىللاپ ئۇنداق قىلماي، ئۇنىڭ ئىچىدە ھەممىسى ئوخشاش بولمايدۇ. بەزەنلىرى ھەددىدىن زىيادە بەك ئەسكى، بەزەنلىرى نورمال، بەزەنلىرى تۆۋەن بولىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە شۇنىڭغا قاراپ مۇئامىلىچۇ قىلىش كېرەك دەيدۇ ئىمام بۇخارىي. شۇڭا ھەدىس كەلتۈرۈش شۇ. دېدى ئۇ ئۇبەيدە. ئەبىدە. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەلى، بىر تۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا خەندەكتىچۇ بىرگىچۇ ئىدۇق. خەندەك، يەنى نېمە، ئاكوپ دېگەنچۇ مەنىدە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاللا تائالا ئۇلارنىڭكى قەبرىلىرىنى، ئۇلارنىڭكى ئۆيلىرىنى ئوت بىلەنچۇ توشقۇزۇۋاتسۇن، كۆيدۈرۈۋاتسۇن، ئۇلارنى ھالاك قىلىۋاتسۇن دەپ مۇشۇ دۇئا-ئىبادەتچۇ قىلدى. قانداقكى بىزنى، مانا مەشغۇل قىلدى ئۇلار بىزنى سالاتۇل ۋۇستادىن. يەنى ئوتتۇرا ئەڭ ياخشى ناماز بار، ئۇ ناماز قاتتىن، مانا ھەتتاكى كۈن ئولتۇرۇپ كەتتى. ھەتتا كۈن ئولتۇرۇپ كەتتى، بىزگە ناماز يەنى ئوقۇيلى دېسەم ئوقۇغىلى قويماي، مانا باستۇرۇپ كېلىپ ھەممىسى ئەتراپنى قورشاپ ئاشۇنداق ناھايىتى يېقىن كېلىپ قالغان ۋاقىت، مانا ئاشۇنى بىز قوغدايمىز دەپ نامازنى ئوقۇيالمايدىغان ۋاقتىدا ئاشۇنداقچۇ كېلىپ قالغانتى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا بۇلارنىڭكى ئۆيلىرىنى ۋە ئۇلارنىڭكى قەبرىنى ئوت بىلەن توشقۇزۇپ، ئوت كۆيدۈرۈپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتسۇن دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، دۇئاچۇ قىلغانتى. مانا بۇ سالاتۇل ۋۇستا دېگەن نېمىدۇر؟ ئۇ سالاتۇل ئەسىردۇر. ئەسىر نامىزىدۇر. ئەمدى بۇ سالاتۇل ۋۇستا قايسى ناماز دەيمىز دېگەنلىكنىڭ ئۆزىدە كىتابى سالاتتا نېمە قىلىپ كەتتى، ئۇ يەردە دەپچۇ ئۆتۈپ كەتتى. يەنە دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئەمەلىي ئەھۋالغا قاراپ مۇشۇنداق نېمە قىلغان، بەزىلەرگە ناھايىتى ياخشى مۇئامىلە قىلغان، بەزىلەرگە دۇئا ئىبادەت قىلىپ مۇشۇنداقچۇ قىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مانا كاپىرلارغا دۇئا ئىبادەت قىلىپ، داۋاملىق دۇئانىڭكى ئۆزىنى ياخشى تەرەپنىمۇ قىلماي، ئۇنىڭكى سەلبىي تەرىپى بولغان، ئۇنىڭكى قارشى تەرەپنىڭ ئۆزىگە زەرەرنى تەلەپ قىلىش ئارقىلىق ئاللادىن مۇشۇنداق ئىلتىجا قىلىپ دۇئا قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇ دۇئا لىل مۇشرىكىن. مانا بۇ دۇئا قىلىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭ بابىدۇر، مۇشرىكلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن. يەنى زەرىرى ئۈچۈن ئەمەس. ئەلا دەپ كەلگەن ۋاقتىدا ئۇنىڭكى زەرىرى دېگەن گەپ بولىدۇ. لى دەپ كەلگەن ۋاقتىدا ئۇنىڭكى مەنپەئەتى دەپ نېمە ئېيتىمىز؟ مەنە ئېيتىمىز. شۇڭا يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە بابۇ دۇئا لىل مۇشرىكىن. مۇشرىكلارنىڭكى زەرىرىگە، يەنى دۇئايبەت دەيمىز بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. ئەمدى لىل مۇشرىكىن، مۇشرىكلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن. يەنى مۇشرىك بولغان كىشىلەرنىڭكى ھىدايەت، ئىمان ئېيتىش دېگەندەك، مانا مۇشۇنداق كىشى نەرسىگە دۇئا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ نېمە؟ بولىدۇ ئۇمۇ. داۋاملىق دۇئا قىلغان ۋاقتىدا كاپىرلارنى تىللاپ ئەمەس، شۇ كاپىرلارنىڭ ئىچىدە مەلۇم تەرەپ ھەممىسى ئوخشاش بولمايدۇ. ئۇلارنىڭ ھەقىقەتنى بىلىدىغان ئاشۇنداق ئەقىلى بار. ئەقىلى بولغاندىكىن شۇنىڭغا قارىتا ئۇنىڭغا مانا مۇشۇنداق، مانا ياخشى دۇئا قىلىپ، يا ئاللا، ئۇلارنى ھىدايەت قىلسىلا، ھەقىقەتنى بىلدۈرسىلە، ئىمان ئېيتىدىغانغا مانا مۇۋەپپەق قىلسىلا، مانا قۇرئاننى، ھەدىسنى، مۇسۇلمانلارنى، ئىسلام دىنىنى ياخشى كۆرىدىغان كىشى قىلسىلا دەپ مۇشۇنداق دۇئا قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. كەلدى تۇپەيل ئىبنى ئەمر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىغىچۇ كەلدى. كېلىپ بۇ ئادەم دېدىكى، يا رەسۇلۇللا، جەزمەن دەۋس دېگەن قەبىلە. مانا ئەبۇ ھۇرەيرىنىڭ قەبىلىسى بۇ. بۇ ناھايىتى مەشھۇر بىر قەبىلە شۇ ۋاقىت ئۆزىدە. جەزمەن ئاسىي بولدى بۇ. دەۋس قەبىلىسى مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىگە ئاسىي بولۇپ ئىمان ئېيتىڭ دېسە ئۇنىمىدى. ۋە ئۇنىمىدى، بۇلار ئىمان ئېيتىشقىچۇ ئۇنىمىدى. يەنى ئىمان ئېيتىشقا بۇلار ئۇنىمىدى. ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئاسىي بولدى ۋە ئۇنىمىدى. ئۇنداق بولغاندىكىن سىلەر يا ئاللا، ئى رەسۇلۇللا، شۇ ئۇلارنىڭكى زەرىرىگە دۇئايى بەت قىلسىلا. دەپ شۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن گۇمان قىلدى، ئادەملەر جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دۇئايى بەت قىلىدۇ دەپ گۇمانچۇ قىلغانتى. قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، «ئاللاھۇممەھدى دەۋسەن ۋەئتى بىھىم» دەپچۇ مۇشۇنداقچۇ نېمە قىلدى، دۇئا قىلدى. «ئى ئاللا، دەۋس قەبىلىسى ھىدايەت قىلسىلا، ئۇلارنى مېنىڭكى مەدىنەمگىچۇ ئېلىپ كەلسىلە» دەپ مۇشۇنداق دۇئاچۇ قىلدى مەن ھىدايەت ئۈچۈن. مانا مۇشۇنداق ئاشۇ قەبىلىنىڭكى، كاپىرنىڭكى قەبىلىنىڭ ئۆزى، مانا ئاشۇنداق ئۇنىڭدىن ئىمان ئېيتىش ئېھتىمال بولۇپ قالغان بولسا، شۇنىڭغا قاراپ ئۇنىڭكى ئىمان ئېيتىش، ھىدايەت تېپىش، ھەقىقەتكە كىرىش دېگەندەك، مانا مۇشۇنداق مەنپەئەتلىك ياخشى دۇئانى قىلسا نېمىكەن ئۇما، ئۇمۇچۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى «ئاللاھۇممەغفىرلى ما قەددەمتۇ ۋە ما ئەخخەرتۇ» دېگەن سۆزنىڭكى مەنىسىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئى ئاللا، مەن ئۈچۈن مېنىڭكى ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھلىرىمنى ھەممىنى ئەپۇ قىلسىلا، مەغپىرەت قىلسىلا دېگەن گەپ. دېگەندىكىن مۇشۇنداق دۇئانىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلغان. قىلغاندىكىن بۇ گەپنىڭ مەنىسى نېمە؟ نېمە ئىش قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر قانداق گۇناھنىڭكى ئۆزىدىن نېمە ئۇ؟ مەسۇم. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشنىڭكى ئالدىدا گۇناھى كەبىرىنىڭكى ئۆزىنى قىلىشتىمۇ ئۇنىڭمۇ مەسۇم. ئۇنداق بىر ئىشنى ھەرگىزچۇ قىلىپ قالمىغان. ئەمما گۇناھى سېغىرى دېگەندەك مۇنداق بىر گۇناھ بولۇپ قالغان بولسا، قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. مانا ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ پەيغەمبەر بولغاندىن تارتىپ، ھەتتاكى ئۇنىڭدىن ئالدىن تارتىپ ئۆلگەن قەدەر بۇ مەسۇم بولغان بىر زات. مەسۇم بولغان زات بولغاندىكىن ئاللا تائالا ئۆزىنىڭ كىتابىدا «مەن سېنىڭكى ئىلگەركى ۋە ئاخىرقى گۇناھنىڭ ھەممىنى مەغپىرەت قىلدىم» دېگەن نېمە بار؟ مەزمۇندا ئايەت بار. ئايەت بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق بىر دۇئانى قىلماسلىقى كېرەك. نېمىشقا؟ ئۇ گۇناھ مەغپىرەت قىلىپ بولغان، يەنە بولۇپ بولغان نەرسە دەۋەرسە بولامدا؟ بولمايدۇ. بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا ئاساسەن بىزنىڭكى ئەقلىمىزگە ئاساسەن بۇ مۇشۇنداقچۇ قىلىش كېرەكتى. لېكىن مۇشۇنداق قىلىپ تۇرسىمۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ مېنىڭكى گۇناھىمنىڭكى ئىلگەركى ۋە ئاخىرقى، شۇنداق ئاشكارا يوشۇرۇن، بىلىپ بىلمەي قىلىپ قالغان گۇناھىمنىڭ ھەممىسى نېمە قىلسىلا؟ ئەپۇ قىلسىلا دېدى. مانا مۇشۇنداق دۇئا قىلىشقا نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن قىلىدۇ بۇ؟ نېمە دېگەن گەپ بۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ھازىر دېگەندەك، ھەر قانداق پەيغەمبەرلەر، مانا ئۇ گۇناھدىن نېمىلەر؟ ئۇلار مەسۇم. ئۇلار ھېچقانداق بىر گۇناھنى قىلىپ باقمىدى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. قىلمىدى. ئۇنداق ئىشنى قىلمايدۇ ھەم. شۇنىڭدەك، مانا پەيغەمبەر بولۇشتىكى ئالدىدىمۇ چوڭ گۇناھنىڭكى ئۆزىدە قىلىشتىن نېمە ئۇ؟ مەسۇم. ئاللا تائالا بۇ كىشىنى نېمە قىلىپ قالغان؟ ساقلاپ قالغان. ئەمما گۇناھى سەغىرنىڭكى ئۆزى بەلكىم كىچىك گۇناھ بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ بۇ قىلىپ قالغان بولۇشى مۇمكىن. ئۇنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ئۇنى ئەپۇچۇ قىلىپچۇ، يوقچۇ قىلىۋاتقان گۇناھنىڭ ئۆزىنى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق تۇرۇقلۇق يەنە ئۆزىنىڭكى مۇشۇنداق دۇئا قىلىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى نېمە قىلىش، كەمتەر تۇتۇش. شۇنىڭدەك قالغان ئۈممەتلەرنىڭكى ئۆزىگىمۇ، قالغان كىشىلەرنىڭ ئۆزىگىمۇ نېمە قىلىش، بۇنى بىلدۈرۈش، تەلىم بېرىش. مېنىڭ گۇناھىم مۇشۇنداق ئەپۇ قىلىنغان تۇرسىمۇ، مەن مۇشۇنداق نېمە قىلىپ تۇرىمەن، دۇئاچۇ قىلىپ تۇرىمەن. ئۇنداق بولغاندىكىن سىلەر داۋاملىق سىلەرنىڭ گۇناھىڭ ئەپۇ قىلىنغان ئەمەس. ئۇنداق بولغاندىكىن داۋاملىق نېمە قىلىڭلار؟ دۇئاچۇ قىلىڭلار. نېمىشقا؟ چۈنكى دۇئانىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بىر ئىبادەت. بۇ مۇستەقىل بىر نېمە؟ ئىبادەت. قانداقكى ناماز، زاكات، روزا، ھەج ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا نەپىللەر، باشقا نەپىل ئىبادەتنىڭ ئۆزى بىر ئايرىم بىر ئىبادەت بولغاندەك، بۇمۇ بىر ئايرىمچە ئىبادەت. شۇ ئىبادەتنىڭكى ئۆزى ئىجرا قىلساق، ئۇ چاغىمىزدا ئاللانىڭ بۇيرۇققا نېمە دېگەن ئاللا تائالا؟ ئۇدئۇنى دېدى. ئۇدئۇنى دېگەندىكىن، ماڭا دۇئا قىلىڭلار دېگەندىكىن، شۇ دۇئا قىلىشقا ئاساسەن بىز نېمە قىلىمىز؟ ئاش بۇيرۇققا ئاساسەن بىز نېمە قىلىمىز؟ دۇئا قىلىمىز. دۇئا قىلغاندىكىن بۇ دۇئانى، بۇ بۇيرۇقنى نېمە؟ بويسۇندۇق. بويسۇندۇق، بويسۇنغاندىكىن بۇ ئىبادەت، يەنى قۇل، يەنى ئەبدى ئىكەنلىكىنى شۇ ئىسپاتلاپ بېرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئانى شۇ قىلىپ شۇ تۇرغان. مۇشۇ دۇئانى شۇ قىلغان. ئىبن ئەبى مۇسادىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبۇ مۇسا ئەشئەرىدىن رىۋايەت قىلىدۇ. ئەبۇ مۇسا ئەشئەرى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلدىكى، شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى مۇشۇ دۇئا بىلەن شۇ دۇئا قىلىپ تۇردى. داۋاملىق دەيدۇ. نېمە دەپ؟ ربىغفرلى خەتىئەتى ۋە جەھلى ۋە ئىسرافى فى ئەمرى كۇللىھى ۋە ما ئەنتە ئەئلەمۇ بىھى مىننى. ئاللاھۇممەغفىرلى خاتايا ۋە ئەمدى ۋە جەھلى ۋە ھەزلى ۋە كۇللۇ زالىكە ئىندى. ئاللاھۇممەغفىرلى ما قەددەمتۇ ۋە ما ئەخخەرتۇ ۋە ما ئەسرەرتۇ ۋە ما ئەئلەنتۇ. ئەنتەل مۇقەددىمۇ ۋە ئەنتەل مۇئەخخىرۇ ۋە ئەنتە ئەلا كۇللى شەيئىن قەدىر. دېگەن، مانا مۇشۇ دۇئانى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلىپ تۇردى. داۋاملىق دۇئا قىلىپ تۇردى. قانداقكى زىكىر تەسبىھنى ئېيتىشنىڭ ئۆزى ئايرىم بىر ئىبادەت بولغاندەك، مانا بۇ زىكىر تەسبىھنى داۋاملىق ئېيتىپ تۇرىمىز. ئېيتىپ تۇرغاندەك دۇئانىڭ ئۆزى ئايرىم بىر مۇستەقىل ئىبادەت بولغاندىكىن، بۇنىڭكى ۋاقتى يوق. مانا ئۇنىڭكى پالان ۋاقىت قىلسۇن، قىلمىسۇن دېگەن گەپ يوق. لېكىن دۇئانىڭكى ئىجابەت بولىدىغان، مانا دۇئانىڭكى قىلىدىغان ۋاقتى ناھايىتى ئەپزەل بولغان بىر تەرىپى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ قاتاردا قانداقكى شۇ قالغان مانا نەپلى ئىبادەت، زىكىر تەسبىھنىڭ ئۆزى داۋاملىق ئېيتىپ تۇرغاندەك، مانا بۇ دۇئانىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق قىلىپ تۇردى. ئۆزىدىكى گۇناھى، مەيلى ئۇ زاتنىڭ ئۆزى ئۇقا ئۇقماي ئۇنداق زادى ئۇنداق گۇناھ قىلىپ باقمىغان، ھەم ئۇ نېمىدىن، ئۇ گۇناھدىن پاكتى. ھەم پاك بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق داۋاملىق دۇئا قىلىشنىڭ ئۆزى نېمە ئۈچۈن؟ بۇ بۇيرۇقنىڭكى ئۆزىنى، يەنى ئۇدئۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تائالانىڭكى بۇ بۇيرۇقىنى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق ئىجرا قىلىپ، بۇنى ئۈممەتنىڭكى ئۆزىگە نېمە قىلىش، بۇنى ئۇقتۇرۇپچۇ قويۇش. مانا مۇشۇنداق قىلىڭلار. ئەمما مەن بولسامچۇ، ئاشۇنداق بولساممۇ، يەنە مۇشۇنداقچۇ قىلىپ تۇرىمەن. چۈنكى ئاللا بۇيرۇق قۇرئاندا قىلىڭلار دېدى، مەن قىلىمەن. ئۇنداق بولغاندىكىن سىلىمۇچۇ مەندىن بەك قىلىشىڭلار كېرەك. داۋاملىق دۇئاچۇ قىلىپ تۇرۇشۇڭلار كېرەك. دۇئايىم ئىجابەت بولمىدى، ئانداق بولمىدى، مانداق بولمىدى دېمەي. ئىجابەت بولسۇن، بولمىسۇن. ئەسلى دۇئانىڭ ئۆزىدە ئىجابەت بولسۇن دەپ قىلىمىز. لېكىن ئىجابەت بولۇشىدىكى بىر قانچە شەرت ۋە سەۋەب ۋە ئۇنىڭكى نېمىلىرى بار، ۋاقىتلىرى ۋە ئورنى بار. بۇنى بىز رىئايە قىلساق، ئاندىن كېيىن بۇ 100% دۇئا بولغان بولىدۇ. ئەگەر دۇئانىڭكى ئۆزى ئىجابەت بولمىسا، ئۇ چاغدا قانداق بولغان گەپ؟ مانا ئۇنىڭكى ئورنىغا باشقا يامان نەرسە كىرەكنىڭكى ئۆزىدە ئاللا تائالا ئۇ بەندىدىن ئۇ كىشىنى شۇ يوق قىلىۋاتىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ دۇئانىڭكى مەزمۇنىنىڭ ئۆزىنى بۇ دۇنيادا ئۇ ئادەمگە ئىجابەت قىلىپ بولمىغان بولسا، ئاخىرەتتە شۇ بولىدۇ. مانا بۇ بىر، بۇنىڭ ئۈچۈن دۇئا قىلىمىز. يەنە بىرسى بۇيرۇق. بۇ بىر ئايرىم بىر ئىبادەت. ئىبادەت بولغاندىن كېيىن ئىبادەتنىڭ ئۆزى نېمە؟ ئاللاغا قۇلچىلىق قىلىشنى ئىپادىلەش. مانا ئىپادىلەش بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن داۋاملىقچۇ دۇئاچۇ قىلىپ تۇرىمىز. ۋاي قىلسام دۇئا ئىجابەت بولمىدى ئەمەس. ئىجابەت بولۇشنىڭكى ئۆزىنىڭكى يەنە مانا شۇ قۇرئان ۋە ھەدىس دېگەندەك ئاشۇنداق بىر قانچە شەرتلىرى، سەۋەبلىرى ۋە ماكان زامانلىرى بار. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن قىلساق ئۇ مانا 100%چۇ ئىجابەت بولىدۇ. ئۇ تېخىمۇ ئوبدانچۇ بولىدىغان گەپ. ئى رەببىم، مەن ئۈچۈن مېنىڭ خاتالىقىمنى، مېنىڭكى بىلمەي قىلىپ قالغان ئىشىمنى، يەنى جەھلىنى ۋە مېنىڭكى ئىسراپ قىلىشىمنى، مېنىڭ ئىشىمنىڭ ھەممىسىدە. ئەمدى پى ئەمرى كۇللىھى دېگەن گەپ ئىسراپىغا مۇتەئەللىق، ياكى بولمايدۇ پى ئەمرى كۇللىھى دېگەن گەپ مېنىڭ خەتىئەتى ۋە جەھلى دېگەنلىكنىڭ ئۆزىگە نېمىگە؟ ھەممىسىگە مۇتەئەللىق دېسەكمۇچۇ بولىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئى ئاللا، مېنىڭ خاتالىقىمنى ھەر قانداق ئىشتا ئۆتكەزگەن، ھەر قانداق چوڭ كىچىك مەخپىي يوشۇرۇن، ھەر قانداقتا خاتا قىلىپ قالغان ئىشىمنى. شۇنىڭدەك مېنى ھەر قانداق، مېنى ئاشۇ ئىشىمدىكى ھەر قانداق ئىشىمدا بىلمەسلىك قىلىپ قالغان ئىشىملىرىم بار، ئۇنى. شۇنىڭدەك ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە چېكىدىن ئاشۇرۇپ ئىسراپ دېگەن گەپ ياكى ئۇنى پاسسىپ ھالەتتە ئۇنى قىل دېسە ئۇنى قىلغىلى ئۇنىماي. مانا مۇشۇنداق قىلغان نەرسە نېمە ئۇ؟ ئىسراپ. چېك لايىقىدا شۇ قىلمىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق قىلىپ قالمىسا، بۇنداق ئىشىمنى نېمە قىلسىلا، مەغپىرەت قىلسىلا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ۋە ما ئەنتە ئەئلەمۇ بىھى مىننى. ۋە ئانداق بىر گۇناھنىكى سىلەر ئۇنى مەندىن بەك بىلىلا. قايسى گۇناھ، گۇناھ، قايسى ئەمەس، سىلەر مەندىن بەك بىلىلا. شۇ گۇناھنىڭ ئۆزىنى نېمە قىلسىلا، مەغپىرەتچۇ قىلسىلا. ئى ئاللا، مەن ئۈچۈن مەغپىرەت قىلسىلا. مېنىڭكى خاتالىقلىرىمنى، قەستەن قىلغان، ئۇقۇپ تۇرۇپ قىلغان گۇناھىمنى، ئۇقماي تۇرۇپ قىلىپ قالغان گۇناھىمنى ۋە مېنىڭكى چاقچاق قىلىپ قويغان، يەنى چاقچاق مۇنداق بىر رەسمىي ئەمەس، چاقچاق قىلىپ قويغان مۇشۇنداق بىر گۇناھ بىر ئىشلىرىم بار. بۇنىڭكى ھەممىسى نېمە قىلسىلا، مەغپىرەت قىلسىدىكىن، مانا بۇلارنىڭكى ھەممىسى مېنىڭدىچۇ بار. بۇ ئىقرار قىلىقلىق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مۇشتاق مېنىڭدە بار، مۇشتاق دېگەن ئۆزى تەلىم. مۇشتاق دۇئا قىلىڭلار. ئۆزۈڭ پەرىشتە ئەمەس، دۇئا دەپ ئۇنداق قىلماي، ئۇنداق مەن دۇئا قىلىۋاتتىم، پاكىز بولۇپ كەتتىم، بەك ئۇنداق دېيىشكە بولمايدۇ. دېمەكچى. يا ئاللا، مېنىڭكى ئىلگەركى ۋە كېيىنكى قىلغان گۇناھىمنىڭ ھەممىسىنىچۇ مەغپىرەت قىلسىلا. ۋە يوشۇرۇن ۋە ئاشكارا قىلغان گۇناھىمنىچۇ ھەممىنىچۇ مەغپىرەت قىلسىلا. سىلە بولسا مۇقەددىم. سىلە بولسا نېمە قىلغۇچى؟ ئىلگەرچۇ قىلغۇچى. يەنى بىر ئادەمنىڭكى بىر قىلغان ئىشى يا جەننەتكە كىرىش مەسىلىسىنىڭ ئۆزىدە، يا گۇناھىنى مەغپىرەت قىلىش ئۆزىدە، سىلە، مەسىلەن، ما ئادەمنىڭكى ئىلگەركى، مانى كېيىنكى قىلىش سىلە قىلىلا. ئۇنداق بولغاندىكىن مېنىڭكى گۇناھىم ئاشتاق خاتا ئاشتاق قىلغان بۇ ئەپۇ قىلىپ، مېنى ئەڭ يۇقىرى دەرىجىدە، ئەڭ بېشىدىچۇ گۇناھىنى مەغپىرەت قىلغان كىشىنىچۇ قىلسىلا. ۋە ئەنتەل مۇئەخخىر. ۋە شۇنىڭدەك ئاشۇنداق قالغانلارنى ئۆزى كېيىن قىلىپ، مانا، كېيىن كەچۈرىدىغان ياكى خاتا بىر ئىش بولۇپ قالغان بولسا، كېيىن قىلدۇرۇپ، ئۇ چاغدا يا جەننەتكە كىرگەن ئىشنى كېيىن كەلتۈرىدىغان ھەممە ئىشنى سىلە قىلىلا. ئۇنداق بولغاندا بۇنداق بىر ئىشنى مېنى كېيىن كەلتۈرۈپ، كەينىدە كەلتۈرىدىغان، كەينىدە قىلىپ قويغان ئىككىنچى سىنىپتا ئۇنداق دەپ قويماي، بىرىنچى سىنىپتا قىلىپ مۇشتاقچۇ قىلسىلا. ۋە ئەنتە ئەلا كۇللى شەيئىن قەدىر. سىلە ھەر قانداق نەرسە كۈچلۈكچە يېتىدۇ. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇئانىڭ ئۆزى داۋاملىقكەن. نېمىكەن؟ بۇ دۇئانىڭ ئۆزى داۋاملىقكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق دۇئا قىلىشنىڭ ئۆزى، مەن ئاشكارا قىلاي، مەن ئىلگەركى ۋە كېيىن قىلاي، ھەر قانداق مانا گۇناھنىڭ ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا ھازىر دېگەندەك مۇشۇنداق گۇناھنىڭ ئۆزىنى مەغپىرەت قىلسا دېگەننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆزى كەمتەر بولۇش، ئۆزى مەندە بار دېگەنلىك ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا باشقا ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن نېمە ئۇ مەسۇم. مەسۇم بولغاندىكىن بۇ ئۆزىنىڭكى بەندە ئىكەنلىكىنى ۋە ئۈممەتكە تەلىمات ئىكەنلىكىنى ۋە شۇنىڭدەك بۇ بىر ئايرىم بىر ئىبادەت ئىكەنلىكىنى ئىجرا قىلىش، كۆرسىتىش ئۈچۈن مۇشتاقچۇ قىلدى. ئانداق بولغاندىكىن بىزمۇ مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۈلگە ئېلىپ، بىزمۇ مۇشۇنداق داۋاملىق دۇئا قىلىپ تۇرۇشىمىزچۇ كېرەككەن. بولۇپمۇ مۇشۇ دۇئانىڭ ئۆزىنى. بۇ نېمە بۇ دۇئانىڭ ئۆزى؟ جامى بولغان نېمە بۇ دۇئا ئەمدى. يەنە ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى دەيتتى، دۇئا قىلدى: اللهم اغفر لي خطيئتي وجهلي وإسرافي في أمري وما أنت أعلم به مني. اللهم اغفر لي هزلي وجدي وخطيئتي وخطئي وعمدي وكل ذلك عندي دېگەن، يەنە ئۇنىڭدىنمۇ قىسقا، مۇشۇنداق ناھايىتى ئىخچام، مەنىسى ناھايىتى جىق بولغان مۇشۇنداق دۇئانىڭ ئۆزىنىچۇ قىپچۇ تۇرتتى. يا ئاللا، مېنىڭكى چاقچاق قىپ سالغان مۇشۇنداق بىر گۇناھلىرىم بار. بۇنى كەچۈرسىلە. مېنىڭ جىددىي، يەنى گۇناھ ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، مۇشۇنداق قىپ قالغان بىر گۇناھلىرىم بار. شۇنىڭدەك مېنىڭ خاتالىقىم بار ۋە مېنىڭ قەستەن قىلغان ئاشتاقچۇ گۇناھلىرىم بار. مېنىڭ بۇلارنىڭكى ھەممىسى مەندىچۇ بار. مەن يوق دېمەيمەن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گۇناھىڭ ئۈچۈن مەغپىرەت قىلسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئاچۇ قىپ تۇرتتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ساھابىنىڭ ئۆزى بۇنى بىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسۇم ئىكەنلىكىنى. ئاشۇنداق قىپ تۇرغان دۇئا قىپ تۇرغاندىكىن نېمە دېگەن گەپ شۇ، دىققەت قىلىپ شۇ بۇ دۇئانىڭ ئۆزىنى ئەبۇ مۇسادەك ساھابىنىڭ ئۆزى ياد ئېلىپ، مانا مۇشتاقچۇ بىزگىچۇ بەردى ئۇنى دەپچۇ بەردى. زەنجىر سالغان ئارقىلىق. بىزگە يەتتى. ئۇنداق بولغاندىكىن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىز يەنە مېنى سۈكۈنەتلەپ، ئەتراپىمىز، كۆزىمىز ئاچىلى، قارايلى، ھەر قانداق ۋاقىت بەك دىققەت قىلمىساق، ئۇ چاغدا گۇناھنى داۋاملىق قىلىپ تۇرىدىغان، گۇناھ ئۈچۈن يولۇقۇپ تۇرىدىغان بىر دەۋر. ئۇنداق بولغاندىكىن بىز داۋاملىق نېمە قىلىشىمىز كېرەككەن؟ دۇئاچۇ قىلىپ تۇرۇشىمىز كېرەككەن. بۇنى ئۆزىمىزنى گۇناھ قىلغاننى ئېتىراپ قىلىپ، مانا مۇشتاقچۇ قىلىپ تۇرۇشىمىز كېرەككەن. بۇ دۇئانىڭ ئۆزى ئىجابەت بولسۇن، بولمىسۇن، بۇ نېمە؟ بىر ئايرىم بىر نېمە بۇ؟ ئىبادەت. بۇ ئىبادەتنى كەلتۈرۈشنىڭ ئۆزى مۇستەقىل بىر ئىبادەت. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاللا تائالا شۇڭا نېمە دېدى؟ ئۇدئۇنى دېدى. ئۇدئۇنى دېگەندىكى بۇ بۇيرۇق. بۇ بۇيرۇقنىڭ ئۆزى نېمە؟ ئىبادەت. ئىبادەت بولغاندىكىن بۇنى جەزمەنچۇ قىلىشىمىزچۇ كېرەك دەيدۇ ئەمدى. بابۇ دۇئائى فى سائەتى لەتى فى يەۋمىل جۇمئە. بۇ دۇئا قىلىشنىڭكى مۇھىم ئىكەنلىكىنىڭ بابىدۇر. بىر ۋاقتىدىكى جۈمە كۈندە ئىدى. جۈمە كۈندە بىر ئايرىم بىر ۋاقتى بار. شۇ ۋاقىت ئۆزىدە دۇئا قىلىش بەك مۇھىم. ئۇ نېمىشقا؟ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ دۇئا نېمە بولىدۇ؟ ئىجابەتچۇ بولىدۇ. داۋاملىق جۈمە بولغان ۋاقىت ئۆزىدە، شۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە 24 سائەتنىڭ ئىچىدە مەلۇم بىر ۋاقىت بار، دۇئا ئىجابەت بولىدىغان. شۇ ۋاقىت ئۆزىدە ناھايىتى ئەھمىيەت بېرىپ، شۇ ۋاقىتنى بەك ئىزدەپ، دىققەت قىلىپ دۇئا قىلىشىمىز نېمە؟ ناھايىتى مۇھىم. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ئەبۇل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جۈمە كۈنىدە بىر ۋاقىت بار دەيدۇ. يەنى بىر سائەت بار. كى مۇۋاپىق كەلمەيدۇ شۇ سائەتكە بىر مۇسلىم، ۋاھالۇكى ئۇ، مانا ئۆرە ھالىدىكى ناماز ئوقۇيدۇ. ناماز ئوقۇپ، ئۆرە تۇرۇپ، مۇشۇنداق قىلغان ھالەتتىكى سورايدۇ، ئۇ بىر ياخشىلىقنى شۇ سورايدۇ. مانا سورايدىغان، مانا بىر مۇئمىن مۇسۇلمان بىر ۋاقىتقا، جۈمە كۈنى بىر ۋاقىتقا ۋاقىت كېلىدىغان، مانا مۇۋاپىق كېلىدىغان بىر مۇسۇلمان ئۇنداق بىر يوق. مېگەرلا ۋاقىت، ئاشۇ ۋاقىت توغرا كېلىپ قالغان بولسا، ناماز ئوقۇپ، دۇئا قىلىپ، ئۇ چاغدا ئاللا تائالا شۇ مۇئمىننىڭ ئۆزىگە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىنى سورىغان بولسا، شۇ بېرىۋاتىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. ۋە دېدى، ئەبۇ ھۇرەيرە يەنە ئىشارەت قىلدى، ئۆزىنىڭ قولى بىلەن ئىشارەت قىلدى. ئىشارەت قىلىپ دېدۇق بىز، يۇقەللىلۇھا، يەنى يۇزەھھىدۇھا دېدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جۈمە كۈنىدىكى 24 سائەت ئىچىدىكى دۇئا ئىجابەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزى ناھايىتى ئاز دەپ مۇشۇنداق ھېسابلامدۇ؟ ئاز دەۋاتامدۇ؟ يەنى زاھىد قىلىۋاتامدۇ دېگەن گەپ ئۇمۇ يۇقەللىلۇنىڭ تەپسىرى بولىدۇ. يەنى ئۇنىڭكى ۋاقتى بەك، يەنى قىس بولۇپ، مانا مۇشۇنداق قىلىۋاتامدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدۇق. دەيدۇ ئەمدى. يەنى، ۋە دېدى ئۆزىنىڭكى قولى بىلەن دېدى دېگەن گەپ، ئۆزى قولى ئىشارەت قىلدى. يەنى جۈمە ۋاقتىنى ئۆزى ئىشارەت قىلدى، مۇنداق قىپتۇ. قاندىكى بىز دېدۇقكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جۈمە كۈنىدىكى شۇ ۋاقىتنى ئۆزىنى ناھايىتى قىسقا، ناھايىتى ئاز بىر ۋاقىت دەپ مۇشۇنداق دەۋاتامدۇ دەپ مۇشۇنداقچۇ دېدۇق. دېسەك، ھە دېدى. يەنى دېمەك، جۈمە كۈنىنىڭ ئۆزىدە دۇئا ئىجابەت بولىدىغان ۋاقىتنىڭكى ئۆزى نېمە؟ ناھايىتى قىسقا. ناھايىتى ۋاقتىچۇ بەك قىسقا بىر ۋاقىت. ناھايىتى قىس، ئاشۇنداق بىر ۋاقىت. مانا شۇ ۋاقىت ئۆزىدە دۇئا قىلساق، رەسمىي دۇئا نېمە بولىدىكەن؟ ئىجابەتچۇ بولىدىكەن. ئەمدى دۇئانىڭكى ئىجابەت بولۇشى ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە رىۋايەت قىلغان مۇشۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە يەردە، ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار. ئۇنىڭدا مەسىلەن، مانا تۈنتەڭدىن كېيىن، تاڭ ئېتىشتىكى ئالدىدا بولغان ۋاقتىدا دۇئانىڭ ئىجابەت بولۇشى، مانا بۇ ناھايىتى مەشھۇر ھەدىسلەر بار. ئۇنىڭدىن كېيىن تەرەت ئالغاندىن كېيىن، مانا پەرز ناماز ئوقۇغاندىن كېيىن دېگەنىدەك تەكبىر ۋە ئەزاننىڭكى ئارىلىقىدا دېگەنىدەك مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە دۇئا نېمە ئۇ؟ ئىجابەت دېگەن نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا مۇھىم دەپ قاراپ، شۇ ۋاقىت ئۆزىدە ناھايىتى ئەھمىيەت بېرىپ، دۇئا قىلىشىمىزچۇ كېرەك ئەمدى. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يۇستەجابۇ لەنا فىل يەھۇد ۋە لا يۇستەجابۇ لەھۇم فىنا. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا، ئىجابەت قىلىنىدۇ بىزنىڭكى مەنپەئەتىمىز ئۈچۈن يەھۇدىيلار ھەققىدە. يەھۇدىيلار ھەققىدە بىز دۇئا ئىبادەت قىلىپ ئاشتاق قىلغان بولساق، بىزنىڭكى مەنپەئەتىمىز ئۈچۈنكى، يەنى بىزنىڭ دۇئايىمىزنى ئاللا ئىجابەت قىلىدۇ. ئەمما ئۇ يەھۇدىيلارنىڭكى بىزنىڭكى ھەققىمىزدە قىلغان دۇئاسى نېمە قىلمايدۇ؟ ئىجابەت قىلمايدۇ. نېمىشقا؟ يەھۇدىينىڭكى ئۆزى دۇئا قىلغان ۋاقتىدىمۇ، مانا ئۇلار دۇئا قىلسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى ئۆزى ھارام، زۇلۇم ۋە خاتا دۇئانىڭ ئۆزىنىچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇنداق بىر دۇئانىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ ئىجابەتچۇ ئەمەس. بىزنىڭكى دۇئامىز نېمە دەپ، قانداق دۇئا بولىدۇ؟ داۋاملىق ياخشىلىق، داۋاملىق ئوبدان قىلىپ بەرسە، ھىدايەت قىلىپ بەرسە، مانا مۇسۇلمان قىلىپ بەرسە، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، ياخشى كىشى قىلىپ بەرسە، قۇرئان، ھەدىس، ئىسلام دىنىمىز نېمە دېسە، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان مۇشۇنداق كىشى قىلىپ بەرسە، دەپ دۇئا قىلىمىز. بۇ دۇئانىڭكى ئۆزى دۇئا قىلىنغان كىشىلەرگە دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە ئۇ؟ مەنپەئەتلىك. ئۇ ئۇنىڭدىن نېمە ئالىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى پايدا ئالىدۇ. مانا بۇ دۇنيادا ياخشى تۇرمۇش كەچۈرىدۇ. ئۇ دۇنياغا بارغاندا جەننەتكە كىرىدىغان گەپ. ما يەھۇدىيلارنىڭ ئۆزىچۇ؟ دەل ئۇنىڭكى ئەكسى بولىدىغان گەپ. ئۇلار نېمە قىلسا، دۇئا قىلسا قانداق قىلىدۇ؟ ئۇلارغا بەرمەن. چۈنكى بۇلارنىڭكى ئېتىقادى نېمە ئۇ؟ بۇلارنىڭكى ئېتىقادى ئىرقچىلىق. بۇلارنىڭكى ئېتىقادى تەئەسسۇپ. بۇلارنىڭكى ئېتىقادى مۇتەتەررىپ. بۇلارنىڭكى ئېتىقادى شەخسىيەتچىلىك. ھەددىدىن زىيادە مىللەتچىلىك بولغاندىكىن، ھەرگىز باشقا مىللەتلەرنىڭمۇ بىزگە ئوخشاش ياخشى بولۇپ قالسۇن، جەننەت كېسىپ قالسۇن دېمەيدۇ بۇلار. شۇڭا دۇنيادا بۇلارنىڭكى گېپى گەپ بولغاندىكىن، دۇنيادا ھازىر مىللەتلەر ۋە كىشىلەر ئوتتۇرىسىدا بولغان ئىرقچىلىق، بۇزۇقچىلىق، مۇشۇنداق بىر-بىرسىنى ئۆلتۈرۈش، ئاداۋەتلىشىش ۋە دۈشمەنلىشىشتىن ئىبارەت بولغان ھەر خىل نەرسە قوزغاپ چىقىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى سەۋەبى، مانا پەيدا بولۇپ، بۇنىڭكى ئەۋج ئېلىشنىڭكى سەۋەبى ئاش يەھۇدىيدا دوراپ قاتقان گەپ. بىر دانە يەھۇدىينى دەپ، مانا نەچچە مىڭ ئادەمنى ئۆلتۈرۈپ، نەچچە يۈز مىڭ ئۆيلەرنى چېقىپ، مانا ئايال بولامدۇ، كىشى بولامدۇ، ئاشۇنى قىلىۋاتقانلارنى ھازىر نېمە قىلىۋاتىمىز؟ كۆرۈۋاتىمىز. ھەي، سېنىڭكى يەھۇدىڭ ئۇ ئادەم بولسا باشقا نېمە ئىكەن ئۇ؟ ئادەم ئەمەسمۇ؟ يەنى دېمەك، ئاشۇنىڭ ئېتىقادىدا باشقا ئادەمنى بىر يەھۇدىينىڭ ئورنىغا قويماقلىق. نېمىشقا؟ ئۇلارنىڭكى ئېتىقادىدا ئاللا تائالا دەيدۇ ئەمدى، رەب، يەنى ئابراھام، يەنى رەب دەيدۇ. قالغان مىللەتلەرنىڭ ئۆزى، يەھۇدىي مىللەت بولمىغان مىللەتلەرنىڭ ئۆزى، بولۇپمۇ ئەرەب مىللىتىنىڭ ئۆزىنى ئاللا سىلى ئۈچۈن، سىلى خىزمەت قىلىشى ئېشەكتەك يارىتىپ قويغان. ئېشەكتەك سىلىنىڭ خىزمىتىڭنى قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇلارنى قانداق قىلىپ، قانداقكى قۇلنىڭكى ئۆزىدە قانداقكى پايدا ئالساڭلار ئۇ ھالال بولغاندەك، ئۇنى ئۇرامسىلەن، بۇلامسىلەن، ئۆلتۈرەمسىلەن، بۇ ھالال. مەيلى قانداق ئىش قىلساڭ، مەيلى رىبا قىلامسەن، قانداق پايدا ئالساڭ، بۇلاپ ئېلىۋالساڭ ھالال دېگەن ئېتىقادى بار. شۇنىڭ ئۈچۈن بۇلار مۇشۇ خاتا ئىشنى چوق قىلىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر دۇئا قىلغان ۋاقتىدا ئاللا تائالا بۇلارنىڭ دۇئاسىنى ئىجابەت چوق قىلمايدۇ. بىزنىڭ دۇئايىمىز نېمە؟ بىز ئاشۇنداق ئەسقىلىپ تۇرسىمۇ، يەنە قانداق قىلىمىز يەنە؟ ئاللانىڭكى رەھمىتى كەڭرى دەپ، ئاشۇغا بىر ھىدايەت قىلغان بولسىلا، ئۇنى بىر ھىدايەت قىلغان بولسا، ئىسلامغا باشلىغان بولسا، دەپ ئەنە دەۋەت قىلىپ، ئاشۇ دۇئا قىلىپ، ئاشۇنداق چوق قىلىپ كېتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دۇئايىمىز ئىجابەت، ئۇلارنىڭ دۇئاسى نېمە ئەمەس ئۇ؟ ئىجابەت چوق ئەمەس. ھەم ئۇنىڭ ئۈستىگە ئۇلارنىڭكى قىلغان ئېتىقادىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتا. ئۇلارنىڭكى قىلىۋاتقان ئېتىقادى ۋە ئېتىقاد قىلىۋاتقان دىننىڭ ئۆزى، مانا، ئىسا ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن خىرىستىيان دىنىغا ئەسلى ئېتىقاد قىلماقلىق، ئەسلى خىرىستىيان، ئىسا ئەلەيھىسسالام دىنى كەلگەن ھامان ھامان مۇسا ئەلەيھىسسالام دىنى ئەمەلدىن قالدى. ئۇنىڭغا يەنە ئۇنىماقلىق، ئۇنىڭدىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دىنى كەلدى، ئۇنى ھەم ئۇنىماقلىق، ئۇنداق بولغاندا قاتمۇ قات ئۇلارنىڭكى دىنى نېمە؟ خاتا. خۇراپىي. شۇڭا ئۇلارنىڭكى دىنىنىڭ ئىچىدە ئادەمنىڭكى ئەقلىگە ئالمايدىغان ئاشۇنداق نېمە ئۇ؟ خۇراپىي، سەپسەتە، ئەقىلگە مۇۋاپىق بولمىغان ئاشۇنداق نېمىلەر بار، ئېتىقاد ۋە قىلىقلارچۇ بار. مانا كۆرۈپ باقساق بولىدۇ. نېمە ئۇ، نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ ئۇلار؟ شۇڭا ئۇلار نېمە ئۇ؟ خاتا. ھەرگىز توغرىچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئۇنداقلارنىڭكى دۇئاسى ئۆزى نېمە ئۇ؟ ئىجابەتچۇ ئەمەس. ئۇلار ئاشۇنداق قاغاپ دۇئا قىلىپ كەتسە، ۋاي، شۇنداق بولغان ئوخشايدۇ دەپ قالساقچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر نەچچە يەھۇدىيلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدى، ئەسسالامۇ ئەلەيكە دەپتۇ. ئۆلۈم ساڭا بولسۇن دەپ دۇئا ئىبادەت قىپتۇ. ئۆلۈپ كەت دەپتۇ. ئاللا ئۆلتۈرۈۋەتسۇن دەپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ۋەئەلەيكۇم دەپتۇ. پەقەت سىلىگە بولسۇنلا دەپتۇ. ئەسلى ئاشۇنداق دەپ بىر ئادەم، ھازىرقى دەۋردە قاراپ باقايلى، مەسىلەن، دۆلەت باشلىقلىرى، باشقا بىر ئادەم ئاشۇنداق دەپ باقسۇن، ھەي، ئۆلە، خۇدايىم سېنى ئۆلتۈرۈۋاتسا دېسە، نېمە دەيسەن، ئۇرۇشۇپ، نورمال ئادەمنىڭ يۈزىمۇ، مانا ئاشۇنداق شۇ قالمايمىز ئەنە. مۇشۇنداق قىلىۋاتسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ناھايىتى سىللىق مۇئامىلە چوق قىلغان. ئەسلى تېگىدىلا ئەسكى. بولمىسا مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلارغا نېمە قىلدى؟ مەسىلەن، ھازىر ئىسلام دىنىغا بۇلارنىڭكى مەيلى دۆلەت بولۇپ ياكى كوللېكتىپ بولۇپ ياكى شەخسىي بولۇپ، مەيلى ئەر بولۇپ، ئايال بولۇپ، بۇ ئادەمنى قاراپ باقساق، ئىسلام دىنىغا بولغان دۈشمەنلىكى پەۋقۇلئاددە خالىس قىلىدۇ يا بۇلار. خالىس قىلىدۇ. باشقىلارنىڭ ئۆزى، مەسىلەن، پۇل بەردى، ۋاي نېمە قىلدى دەپ ئاشۇنداق ئۈچۈن، يا پۇل، ئاشۇنداق، مائاش، ئاشۇنداق بىر نەرسە ئۈچۈن قىلسىمۇ، ما نەرسە كېرەكنىڭ ئۆزى، ما يەھۇدىنىڭ ئۆزى خالىس دۈشمەنلىك قىلىدۇ ئىسلام دىنىمىزغا. تارىختىن بۇيان شۇنداق. شۇنىڭ بىلەن دېدى ئائىشە، ئەسسالام ئەلەيكۇم ۋە لەئەنەكۇمۇللا ۋە غەزەبە ئەلەيكۇم دەپتۇ مانا ئوشۇق ئەمدى. باشقا رىۋايەتتىن سەل زىيادە رىۋايەت قىپتۇ. ئۆلۈم سىلىگە بولسۇن، ئاللا سىلىنى لەنەت قىلسۇن، ئاللانىڭ غەزىپى سىلىگە بولسۇن دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، مەھلەن يا ئائىشە. مەھلەن دېگەن گەپ، سەل دىققەت قىلىڭ. سەل ئالدىراڭچىلىق قىلماڭ. ئەي ئائىشە. ئەلەيكە بىر رىپقى. ئۆزىڭىزگە لازىم تۇتۇڭ يۇمشاقلىقنى، قوپاللىق، ئۇنداق ئىتتىكلىك، ئۇنداقچۇ قىلماڭ. ئىيياكە ۋەل ئۇنپە. ئۆزى ئۇ نېمە قىلىڭ، يىراق بولۇڭ، ئۇنپ قاتتىقچىلىقتىن. يەنى قانداق قىلىش؟ ۋارقىراپ، جارقىراپ، ئاشتاق قىلىش. ئۇنپ دېگەن گەپنىڭ ئۆزى رىپقنىڭ دەل زىتى. يۇمشاق، سىللىقنىڭكى دەل زىتى نېمە؟ نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنپ، يەنى قوپاللىق، قاتتىق قوللۇق. بۇنداق ئىشنىچۇ، ئۇنى دېسە ئۆزىنىچۇ يىراق قىلىڭ. ياكى پوخش، ياكى بولمايدۇ سەت قىلىق، سەت سۆزنىڭ ئۆزىدىن نېمە قىلىڭ ئۇنىدىن، ئۇنىچۇ ئۆزىنىچۇ يىراق بولۇڭ. دېگەندىكى دېدى ئائىشە. ئايا، ئۇلار دېگەن نەرسە كېرەكنى سىز ئاڭلىمىدىمۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، مەن دېگەن نەرسە سىز ئاڭلىمىدىڭىزمۇ؟ مەن ئۇلارغا رەددىيەچۇ بەردىم. ئۇنداق بولغاندىكىن ئۇلار ئىجابەت قىلىدۇ. مەن ئۈچۈن ئۇلارنىڭكى ھەققىدە ئېيتقان دۇئانىڭ ئۆزى مېنىڭكىنى ئىجابەت قىلىدۇ. ۋە لېكىن ئۇلار ئۈچۈن مېنىڭ ھەققىمدە دېگەن ھەر قانداق دۇئانىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ ئىجابەتچۇ قىلىنمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق دۇئا قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا ئاشۇ يەھۇدىينىڭ ئۆزى ئاشۇنداق يا باشقا دىندىكىلەر ئاشۇنداق ئۆزىنىڭ بۇتلىرى بىر يەرگە دۇئا قىلىپ كەتسە، ئۇنى قورقۇپ كەتسەك بولمايدۇ. ئۇلارنىڭ دۇئاسى ئىجابەتچۇ ئەمەس. ھەم ئۇلارنىڭكى ئېتىقاد قىلىۋاتقان بۇت ۋە ئۇنىڭ باشقىسى ھەممىسى خاتا، ھەم جانسىز. ئۇلار ھېچقانداق بىر نەرسە قىلالمايدۇ. ۋە كۆڭلىمىزنى ناھايىتى راھەت تۇتۇشىمىز كېرەك. ئەمما بىز قىلىۋاتقان دۇئاچۇ، بىز كىمگە قىلىمىز؟ مانا ئۇ زاتنىڭ ئۆزى ھەممە نەرسىنى بىلىپ تۇرىدىغان، تىرىك، ھايات، ھەممە نەرسە كۈچ يېتىدىغان زاتنىڭ ئۆزىگىچۇ قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن ئىككى دۇئانىڭ ئوتتۇرىسىدا ئاسمان زېمىنچۇ پەرقچۇ بار. بابۇ تەمىنى. مانا بۇ ئامىن دېيىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭكى بابىدۇر بۇ. يەنى بىر ئادەم يۇقىرى بىز دۇئا قىلدۇق ئەمدى. دۇئا قىلدۇق، پەيغەمبەر ما دۇئا قىلدى، ئانى قىلدى دېدى، شۇ بىزگە ئۆگەتتى. ئۆگەتكەندىكى بىز شۇ دۇئانى قىلىپ ياكى باشقا بىر ئۆزىمىزگە ئۇيغۇر تىلىدا بىر ئېھتىياجىمىز بولغان بولسا ئۇنى دەپ قىلغاندىكىن ئاندىن كېيىن نېمە دېيىش بار؟ ئامىن دېيىش بار. ئامىن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئى ئاللا، مۇشۇ دۇئايىمنىڭ ئۆزىنى ئىجابەت قىلسىلا. مانا بىزنىڭكى دۇئايىمىزنى ماقۇل دەپ بەرسە، ئۇنى ئىجرا قىلىپ ئەمەلىيلەشتۈرۈپ بەرسە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق دېيىشچۇ قانداق؟ مۇشۇنداق دېسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇ قانداق ئىش؟ مەشرۇمۇ، دۇرۇسمۇ؟ بۇنى دېيىشچۇ كېرەك. مانا دۇئا قىلىپ بولغان ۋاقىتتا ھەر قېتىم ئاشۇنداق بىر دۇئا بولغان بولسا، ئىمكان بار ئامىن دېيىشىمىزچۇ كېرەك. قالغان ئاڭلاپ تۇرغان ئادەممۇ ئۇنىڭغا يانداپ، مانا بىرلىكتە ئامىن دېيىشىمىزچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ دىنىمىزدىچۇ بار. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر، قاچانكى بىر ئوقۇغۇچى ئادەم، مانا دۇئا ئوقۇغان ئادەم ئامىن دېسە، شۇ ۋاقىتتا سىلىمۇ نېمە قىلىڭلار؟ ئامىنچۇ دەڭلار. سىلىمۇ نېمە قىلىڭلار؟ ئامىن دەڭلار. چۈنكى پەرىشتەلەرمۇ نېمە دەيدۇ؟ ئامىنچۇ دەيدۇ. بۇ پەرىشتە قايسى پەرىشتە؟ مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزىدە كېچىمۇ كۈندۈز ئايرىلمايدىغان، كىرامەن كاتىبىن. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئىنساننىڭ ئۆزىنى مانا قوغلاپ تۇرىدىغان، ئالدى ئارقىدىن داۋاملىق تۇرىدىغان، ئايرىلمايدىغان پەرىشتەلەر بار. پەقەت ئۇ بىرنى ۋە باشقا ئىش ۋاقتى ئۆزىدە ئۇ چاغدا ئايرىلىپ كېتىدۇ، ئۇنىڭ باشقا ئايرىلمايدىغان پەرىشتە بار. شۇ پەرىشتەنىڭ ئۆزى داۋاملىق بىز دۇئا قىلساق، ئۇ چاغدا نېمە دەپ تۇرىدىكەن؟ ئۇلىما ئامىن دەپچۇ تۇرىدىكەن. ئەمدى بىر ئادەمنىڭكى مۇۋاپىق كەلسە، شۇ ئادەمنىڭكى ئامىن دېيىشى، مالايىكە پەرىشتەنىڭكى ئامىن دېيىشىگە ئوخشاش كېلىپ قالغان بولسا، مانا مەغپىرەت قىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن. ئۇ ئادەمنىڭ ئىلگەر گۇناھىنىڭ ھەممىنى مەغپىرەتچۇ قىلىدۇ، گۇناھ سەغىرنى. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا نېمە دېيىشىمىز كېرەككەن؟ دۇئا قىلغاندىن كېيىن ئامىن دېيىشىمىز كېرەككەن. دۇئا قىلىپ جىممىدە تۇرماي، قانداق؟ جىممىدە تۇرۇپ ئامىن دېگەن گەپنى قىلماي، ئۇ چاغدا قىلماي شۈك تۇرۇشىمىزچۇ دۇرۇسچۇ ئەمەسكەن. قانداق قىلىشىمىز كېرەككەن؟ ئاشۇنداق دۇئا بولغان بولسا، داۋاملىق ئامىن دەپ تۇرۇشىمىز. شۇ ۋاقىتتا پەرىشتە دەپ تۇرغاندىن كېيىن بىزنىڭكى ئامىن دېيىشىمىز، ئۇلارنىڭ ئامىن دېيىشى بىلەن نېمە بولسا، مانا دەل ئوخشاش بولۇپ قالسا، ئۇ دۇئانىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىجابەت بولىدىكەن. شۇڭا ئاللا تائالا بۇ دۇئانىڭكى سەۋەبىدىن بىزنىڭ گۇناھىمىزنى مەغپىرەتچۇ قىلىدىكەن. بۇ دېيىشىمىزچۇ كېرەككەن. بۇ دۇئا قىلىشنىڭكى نېمىسى ئۇ؟ ئادەپ ئەخلاقى ئىكەن دەيدۇ ئەمدى. بابۇ فەزلى تەھلىلى. بۇ لا ئىلاھە ئىللاللاھۇ دېگەن سۆزنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ھەللەلە يۇھەللىلۇ تەھلىل دېگەن گەپنىڭ ئۆزى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللاچۇ دېدى. يۇھەللىلۇ دەيدۇ. تەھلىل دېمەك دېگەن نېمە گەپ؟ يەنە بىرسى تەھلىل دېگەن گەپنىڭ ئۆزى، مانا لا ئىلاھە ئىللاللاھۇ دېمەك دېگەندىكىن بۇنى لا ئىلاھە ئىللاللانىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ تەھلىل دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى دېمەك، لا ئىلاھە ئىللاللاھۇ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ بار. مانا مۇشۇنداق دېسە بۇنىڭكى پەزىلىتى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى دېگەن بولسا ئۇ ئادەم، لا ئىلاھە ئىللاللاھۇ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمدۇ ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر دېگەن بولسا، بىر كۈندە 100 قېتىم دەپتۇ. بىر كۈندە 100 قېتىم دەپتۇ. دېگەن بولسا بولىدۇ، شۇ ئادەم ئۈچۈن مانا بۇ 100 قاتا دېگەن، مانا مۇشۇ لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ دېگەن مۇشۇ گەپ مانا ئۇ ئادەم ئۈچۈن بولىدۇ. 10 دانە قۇلنى ئازاد قىلغاننىڭكى باراۋىرى بولىدۇ. يەنى 10 دانە ئازاد قىلغان قۇلنىڭكى ساۋابىدىن، ساۋابى 10 دانە قۇلنى ئازاد قىلغاندەك ئاشتاق بىر نېمە بولىدۇ، ساۋاب بولىدۇ. ئۇنىڭ قانچىلىك ساۋاب بولىدۇ؟ ئانداق بولغاندىكىن 100 قېتىم مۇشۇ گەپنى دېسە بىر ئادەم، 10 قېتىم يەنە بىر ئادەم، مانا 10 دانە قۇلنى ئازاد قىلغان بولسا، شۇنىڭ ساۋابى ئوخشاش شۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گەپنى ھەر كۈنى ئىمكان بولغان ئادەمنىڭ ئۆزى 100 دانىچۇ دېيىشچۇ كېرەككەن. 100 دانە دېيىشچۇ كېرەككەن. ۋە تېخى يېزىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن 100 دانە ھەسەن ئىشنى يېزىلىدۇ. يەنى بۇ ئادەم 100 دانە چىرايلىق ئىشنىچۇ قىلدى دەپ يېزىلىدۇ. ۋە ئۆچۈرۈلىدۇ بۇ ئادەمدىن 100 دانە ئەسكى ئىشنىچۇ ئۆچۈرۈۋاتىدۇ. يەنى 100 دانە ئاشۇنداق بۇ ئادەم مانا ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، گۇناھ سەغىرنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىۋاتىدۇ، ئۇنى ئۆچۈرۈپچۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن، لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ دېگەن مۇشۇ گەپنىڭكى پەزىلىتى نېمە ئىكەن؟ مۇشۇنداقچۇ كاتتا. ۋە يەنە تېخى بولىدۇ شۇ ئادەم ئۈچۈن قالقان بولىدۇ شەيتاندىن شۇ ئادەمنىڭكى شۇ كۈنىدە ھەتتاكى تاڭ، كەچقۇرۇنقىغا. مانا ئەتىگەندە دېگەن بولسا، مانا ئەتىگەندىن تارتىپ ئاش كۈن بولغۇچە كۈن كەچ بولغان قەدەر شەيتان بۇ ئادەمنى ئازدۇرالمايدۇ دەيدۇ. ئاشۇ گەپنىڭ ئۆزى نېمە قىلىپ قالىدۇ؟ مانا قالقان بولۇپ قالىدۇ. شەيتان ئازدۇرۇپ نامازنى قازا قىلىدىغان، ھارام ئىشنىڭكى ئۆزىنى قىلىپ قالىدىغان، قالاپ قالىدىغان، تۇتۇپ قالىدىغان، يەپ قالىدىغان دېگەندەك بۇنداق ئىشنىڭكى ئۆزىچۇ ئادەمچۇ بولمايدۇ. شۇ بولمايدۇ. ۋەيلى كەلتۈرمەيدۇ ھېچقانداق بىر ئادەم ئەڭ كاتتىراق ئاندا بىر نەرسىنىكى كەلتۈردى ئۇ ئادەم. كەلتۈرگەن نەرسىدىن مانا ھېلىقى ئادەم مانا 10، 100 بىر كۈننىڭ ئۆزىدە بۇنىڭدىنمۇ كاتتا بۇنداق بىر كەلتۈرگەن ئادەم، ھېچقانداق بىر ئادەم كەلتۈرەلمەيدۇ. مەگەر بىر ئادەمكى ئەمەل قىلدى، بۇ ئادەم جىقراق، ئاش 100 قاتا دېگەندىن. 100 قاتا دېگەندىن جىقراق ئۇ چاغدا كەلتۈرۈپ 110، 120، 200 مۇنداق كەلتۈرگەن بولسا، ئۇ چاغدا 100 قاتا دېگەن ئادەمنىڭكى ئۆزى كاتتا مۇشۇنداق ئەمەلنىچۇ كەلتۈرگەنچۇ بولىدۇ. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھۇ، لەھۇل مۇلكۇ ۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر دېگەن بۇ سۆزنىڭكى، يەنى تەھلىلنىڭكى پەزىلىتى مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا. بۇنىچۇ دەپ تۇرۇشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. يەنە ئەمر ئىبنى مەيمۇندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەمر ئىبنى مەيمۇن. بىر ئادەمكى دېگەن بولسا، ئۇ ئادەم 10 قاتا. يەنى ئاشۇ لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ دېگەن گەپنى مانا دېگەن بولسا، بولىدۇ بۇ ئادەم، بىر ئادەم ئوخشاش ئازاد قىلدى بۇ ئادەم، بىر قۇلنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىدىن بولغان بىر قۇلنى ئازاد قىلغاندەك شۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى 100 قاتا دېگەندىن كېيىن، 100 قاتا دېگەن بولسا، ئۇ چاغدا 10 قۇلنى ئازاد قىلغاندەك بولغان بولسا، يەنى 10 قاتا دېگەن بولسا، بۇ گەپتە نېمە چىقىدۇ؟ 10 قاتا دېگەن بولسا، بىر قۇلنى، ھەتتاكى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام جەمەتىدە قۇلۇپ قالغان بولسا، ئۇنىڭكى ئازاد قىلغان بولسا، ئۇنىڭكى نېمە ساۋابى كاتتا. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا ئاساسەنچۇ ئاشتاق بولىدۇ دەپتۇ بۇ ئادەم. بۇ كاتتا بىر تابىئىننىڭ قاتارىدا بولغان ئالىم. يەنە دېدى ئۆمەر ئىبنى ئەبى زائىدە ۋە ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبنى ئەبى سەپەر. بۇ كىشى بولسا شەبىدىن، شەبى بولسا رەبىئ ئىبنى خۇسەيمدىن. مانا يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنىچۇ رىۋايەتچۇ قىلدى. قاندىكى دېدى مەن رەبىئ ئۈچۈن، مىممەن سەمىئتەھۇ. يەنى بىر ئادەم 10 قاتا لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ دېسە، بىر قۇلنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بالىنىڭ پۇشتىدىن چۈشكەن بىرەر بىر ئادەم قۇلۇپ قالغان بولسا، شۇ قۇلنىڭ ئۆزىنى ئازاد قىلغاندىكى ساۋاب بولىدۇ دېگەن گەپنى دەپتۇ. دېگەندىكىن مەن دېدىم، مەن، سەن بۇ گەپنى كىمدىن ئاڭلىدىڭ؟ دېسەم، دېدى ئۇ، رەبىئ، ئەمر ئىبنى مەيمۇندىنچۇ ئاڭلىدىم دەپتۇ. شۇڭا كەلدىم مەن ئەمر ئىبنى مەيمۇننىڭ قېشىغا، كەچكىپ دېدىمكىن، سەن بۇ گەپنى كىمدىن ئاڭلىدىڭ؟ دېسەم، دېدى ئۇ ئادەم، مەن ئابدۇراھمان ئىبنى ئەبى لەيلا دېگەن كاتتا ئالىمدىن ئاڭلىدىم، دەپتۇ. شۇڭا كەلدىم مەن يەنە ئىبنى ئەبى لەيلانىڭ قېشىغا كەلدىم دەيدۇ. بۇ رەبىئ دېگەن ئادەم. شۇڭا دېدىم مەن، ئابدۇللا، يەنى ئابدۇراھمان ئەبى لەيلاغا، سەن بۇ گەپنى كىمدىن ئاڭلىدىڭ؟ دېسەم، دېدى بۇ ئابدۇراھمان ئەبى لەيلا، مەن ئەبى ئەييۇب ئەل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئاڭلىدىمكىن، ھېدىس بايان قىلىپ بەردى بۇ ئەبۇ ئەييۇب، بۇ ھېدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى، دېگەنچۇ گەپ بولدى، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىبراھىم ئىبن يۈسۈپ، ئۆزى ئاتىسى رىۋايەت قىلىپ، ئاتىسى بولسا ئەبى ئىسھاقتىن، دېدى بۇ ئەبى ئىسھاق. ھېدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەمر مەيمۇن. بۇ كىشى بولسا ئابدۇراھمان ئەبى لەيلادىن، بۇ كىشى بولسا ئەبۇ ئەييۇب ئەنسارىدىن، يۇقىرىقى ھېدىسنىڭكى سۆزىنىچۇ، ھېدىسنىچۇ بايان قىلىپ بەردى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ۋە دېدى مۇسا، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە ۋەھەيب. ۋەھەيب بولسا داۋۇدتىن، داۋۇد بولسا ئامىردىن، ئامىر بولسا ئابدۇراھمان ئەبى لەيلادىن، بۇ كىشى بولسا ئەبۇ ئەييۇبتىن. بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ۋە دېدى ئىسمائىل، شەيبىدىن رىۋايەت قىلىپ، شەيبى بولسا رەبىدىن يۇقىرىقى ئاشۇ ھېدىسنىڭكى سۆزىچە رىۋايەت قىلدى. ۋە دېدى ئادەم، ھېدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، ھېدىس بايان قىلسا ئابدۇلمەلىك ئىبنى مەيسەرە. دېدى بۇ ئابدۇلمەلىك، ئاڭلىدىم مەن ھىلال ئىبنى ياساپتىن، بۇ كىشى بولسا رەبىئىل خۇسەيمدىن ۋە ئەمر ئىبنى مەيمۇندىن. بۇ ئىككىيلەن ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يۇقىرىقى، نېمىنى، ئەبۇ ئەييۇبنىڭ سۆزىنى. ۋە دېدى ئەمەش، ھۈسەيىن ھىلالدىن رىۋايەت قىلىپ، ھىلال بولسا رەبىدىن، رەبى بولسا ئابدۇللا ئىبن مەسئۇدتىن يۇقىرىقى سۆزنىڭكى، يۇقىرىقى ھەدىسنىڭ سۆزىنىچۇ رىۋايەت قىلدى. ۋە رىۋايەت قىلىپ بولسا ئەبۇ مۇھەممەد خەزرەمى، ئەبۇ ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەتچى قىلدى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مائىلىسى رىۋايەت قىلىشنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق بىر قانچە ئوخشىمىغان تابىئىنلاردىن، تابىئىن تابىئىنلاردىن مۇشۇنداقچۇ رىۋايەت قىلغان. بۇ ھەدىسنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دېگەنلىكى ھەق. ئەمدى يۇقىرىدا، مانا يۇقىرىدىكى ئاشۇ باشتىكى ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا بىر ئادەم لا ئىلاھە ئىللاللا ۋەھدەھۇ بىر كۈندە 100 قاتا دېگەن بولسا، 10 دانە قۇلنى ئازاد قىلغاندەك بولىدۇ دېدى. ئەمدى كېيىن ئاندىن كېيىن 10 دانە بىر كۈن 10 قاتا دېگەن بولسا، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىدىن، مانا قۇلۇپ قالغان بالىلىرىدىن بىرنى ئازاد قىلغاندەك ساۋاب بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە ئىككى خىل چىقىدۇ. ئىككى خىل چىققاندىن كېيىن زادى ئاۋۇ، 10 قۇلنىڭكى ئازاد قىلغاندەك دېگەن 100 قاتا دېسە، ئۇ نېمە؟ ئۇ مۇتتەسىل. يەنى ئۇنىڭدا نېمە يوق. ئەمما 10، ھېلىقى، بۇنىڭدا 10 قاتا دېسە، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىدىن قۇللارنىڭ ئۆزى چۈشۈپ قالغان بولسا، بۇنىڭدىن بىرنى ئازاد قىلغاندەك بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىنغان. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، مانا ئاشۇنداق ھېلىقى زەنجىر سىمان ئارقىلىق بىر رىۋايەتتە ما يولدىن، يەنە بىر رىۋايەت يەنە بىر يولدىن. ھەتتاكى ساھابىنىڭ ئۆزى، رەبىئى دېگەن ئادەمنىڭ ئۆزى كىمدىن ئاڭلىغاننىڭ ئۆزى دەپ، مانا ئۇ يەرگە، بۇ يەرگە بېرىپ ھەممىنى ئاڭلاپ، زادى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنلىكىنىڭ ئۆزى ئېنىقلاندى. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ساھابىنىڭ سۆزى ئەمەس ياكى مۇنقەتى ئەمەس، بۇ بىر نېمە، ئۇ مۇتتەسىل، ئۇ راست دېگەن نېمە بولىدۇ، گەپچۇ بولىدۇ. شۇڭا ئىمام بۇخارىي ما گەپنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. بابۇ فەزلى تەسبىھى. مانا بۇ تەسبىھ ئېيتىشنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى تەسبىھ دېگەن گەپ سۇبھاناللا دېيىش دېگەن گەپ. سەببەھە يۇسەببىھۇ تەسبىھ دەپ كەلگەن بولسا، مانا ئۇ ئادەم سۇبھاناللا دېدى دەپ نېمە قىلىمىز؟ مەنە ئېيتىمىز. يەنى بىر ئادەم سۇبھاناللا دېگەن بولسا، بۇنىڭكى پەزىلىتى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى دېگەن بولسا، ئۇ ئادەم سۇبھاناللا ۋە بىھەمدىھى دېگەن بولسا، بىر كۈندە 100 قاتا دەپتۇ. سۇبھاناللاھى ۋە بىھەمدىھى دېگەن مۇشۇ ئىككى سۆزنىڭ ئۆزىنى بىر كۈندە 100 قاتا دەپتۇ. 100 قاتا دېگەن بولسا، چۈشۈرۈلىدۇ بۇ ئادەمنىڭكى خاتالىقلىرى ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ ئۇ خاتالىق دېڭىزنىڭ كۆپىگە ئوخشاش بولسىمۇ. يەنى دېڭىزنىڭ كۆپىگە ئوخشاش ئاشتاق جىق، ئاشتاق بولسىمۇ، مانا بىر قېتىم، بىر كۈندە 100 قاتا دېسە، ھەممىنى گۇناھى سەغىرنىڭ، خاتالىقنىڭ ھەممىنى ئۇ چاغدا كۆچۈرۈۋاتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، سۇبھاناللا ۋە بىھەمدىھى دېگەن گەپنىڭكى پەزىلىتى مانا مۇشتاق نېمە ئۇ؟ كاتتا. ئۇنىڭ ئۈچۈن بىز داۋاملىق نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەككەن؟ سۇبھاناللا ۋە بىھەمدىھى دېگەن گەپنىڭ ئۆزىنى ناھايىتى جىق جۇ دېيىشىمىز كېرەككەن. بۇ ئەڭ كاتتا زىكىر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سەھىھ ھەدىس. مانا يۇقىرىقىدەك لا ئىلاھە ئىللا ۋەھدەھۇنى دېيىش، ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا نېمىلەر بار؟ ھەدىستە دېيىلگەنچۇ سەھىھ نېمىلەر بار. مۇشۇ زىكىر تەسبىھنى ئېيتساق، بىزنىڭكى كۈنىمىزگە ناھايىتى نېمە قىلىدۇ؟ مۇۋاپىق كېلىدۇ، ھەتتا يېتىشمەيدۇ. ئۇ يەردە ئۇ ئۇنداق دەپتىكەن، بۇ مۇنداق دەپتىكەن. ئەمدى بىز زىكىر تەسبىھنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمە؟ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمنى ئوقۇش، ئاڭلاش ۋە ئۇنى ئۆگىنىش، ئۆگىتىشتىن ئەڭ كاتتا بىر ئىبادەتچۇ، زىكىرچۇ يوق. ئەمدى ئۇنى داۋاملىق ئوقۇسا بىر ئادەم ئۆزى زېرىكىپ كېلىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر كاتتا زىبەر، كاتتا مۇشۇنداق ئىش قىلىمەن دېسەڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان، سەھىھ بولغان، مانا مۇشۇنداق زىكىر تەسبىھنى ئېيتساقچۇ بولىدۇ. بۇنى ئېيتقان ۋاقتىدا باشقا ئا خوجام مانداق دەپتىكەن، ما يەردىكى ئالىم مانى ئوقۇڭ دەپتىكەن، ئانى ئانداق دەپتىكەن دېگەنگە ۋاقتىمىز يەتمەيدۇ. مۇشۇ يېتىدۇ ئەمدى. بىز ئەگەر رەسمىي بىز زىكىر تەسبىھ بىلەن مۇشۇنداق ئۆتسەم بولدى دېسەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان سەھىھ بۇخارىيدا ۋە ئۇنىڭدىن باشقا سەھىھ مۇسلىم دەك قاتاردەك بىر قانچە مۇھەددىس ئالىملارنىڭكى سەھىھ كىتابلىرى بار. شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەدىسلەر بار، زىكىر تەسبىھ بار. ئاشۇنى ئوقۇساق ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ئۇنداق نېمە يوق. بىزنىڭكى ۋاقتىمىزمۇ چىقمايدۇ باشقا نېمە قىلسا. ئۇنداق بولغاندىكىن بىزگە بۇ يېتىپ ئاشىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەڭ زىكىر تەسبىھنىڭ ئۆزى ئەڭ يۇقىرىسى قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمدە قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەن سەھىھ ھەدىسلىرىدە مۇشۇنداق دەپ بەرگەن، مانا مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن باشقا ئالىم ئانداق دەپتىكەن، بۇنى ئوقۇسا مانچە بولىدۇ دەپتىكەن، بۇ نېمىگە ئاساسەن دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن باشقا ئادەمنىڭ گېپىگە بىز ئەگىشىشكە مۇكەللەپ ئەمەس. كىمگە مۇكەللەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتىگە. شۇنىڭدەك قۇرئانى كەرىم زادى مۇسۇلمان دېگىلى بولمايدىغۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىنىڭكى ئۆزىگە ئەگىشىشكە مۇكەللەپ، ئۇنىڭغا ئەگىشىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتۇ دېسە، مانا بۇيرۇپ دەپ قىلساق ئىبادەت بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئادەمنىڭكى باشقا بىر نەرسە كۆتۈرۈپ چىقىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغ بىدئەت بولىدۇ، ئۇنىڭغا ئەگىشكۈچى بولمايدۇ. ئەمما قۇرئان بىلەن ھەدىسنىڭ روھىغا ئۇيغۇن كەلگەن، يەنى ئەينەن بولمىسىمۇ، ئۇنىڭكى روھىغا ئۇيغۇنكەن. ئۇ چاغىمىزدا قۇرئان ھەدىسنىڭكى ئۇنىڭ مەزمۇنى، ئۇنىڭ ئىللىتىچۇ باركەن. ئۇنى قىياس قىلىش ئارقىلىق مانا مۇشۇنداق تېپىپ چىقىپ ئۇنى قىلىمىز دېگەن بولسا، ئۇ چاغدا بولىدۇ. مەسىلەن، مۇجتەھىد ئالىملارنىڭكى مانا ھۆكۈم چىقىرىشنىڭ مەسىلىسىدە بىر ۋەقە يۈز بەرگەن بولسا، ئۇ ۋەقەنىڭ ئۆزى قۇرئان ھەدىسى ئەينەن بولغان بولسا ناھايىتى ئاسان. ئەگەر ئۇ ۋەقەنىڭ ئۆزى قۇرئاننىڭكى ۋە ھەدىسنىڭ ئۆزىدە ئەينەن يوق. ئەينەن يوق بولغاندىكىن ئۇ چاغدا مۇجتەھىد ئالىم قانداق ھۆكۈم قىلىدۇ؟ فىقھىي ئالىمنىڭ ئۆزى ئۇ مەسىلىلەرنىڭكى ئۆزىنى، مانا ئۇنىڭكى سەۋەبى، ئىللىتى، بۇ نېمە؟ بۇنى تېپىپ چىقىپ، ئاندىكى قۇرئانى كەرىمدە شۇنىڭغا ئوخشايدىغان، ئىللىتى بىر-بىرسىگە ئوخشايدىغان، يەنى ۋەقە بىلەن قۇرئان ھەدىستىكى ھازىرقى ۋەقەنىڭ ئۆزىدە يۈز بەرگەن ۋەقەنىڭكى ئىللىتى، ئۇنىڭكى تېپىپ چىقىپ ئىككىسى ئوخشاش بولغان بولسا، ئاندىن كېيىن، ھە، مانىڭكى ئىللىتلەر مانىڭ ئىللىتى ئوخشايدىكەن. كەلتۈرۈپ چىققان ۋەقەنىڭ ئاساس نېمىسى، ئۇنىڭ سەۋەبى ئوخشاشكەن. ئۇنداق بولغاندىكىن قۇرئان ھەدىسى مانا مۇنداق ھۆكۈم بېرىپتۇ. بۇنىڭغا قارىتا ھازىر بار ۋەقەنىڭ ئۆزىگە بىز مۇشۇنداق ھۆكۈم بېرىمىز دەيمىز، بۇ قىياس بولىدۇ. ئۇ چاغىمىزدا بۇ نېمە؟ ئۇنىڭدا دۇرۇس. ئەمما ئۇنىڭدىن باشقا يەرنىڭ ئۆزىدە خۇراپىي ئەسلى يوق. ئا خوجام مانداق دەپتىكەن، مانا ئوقۇ مانداق دەپتىكەن دېگەن گەپنىڭ ئۆزى ھېچقانداق پايدىسى يوق. بىزگە قۇرئان بىلەن سەھىھ ھەدىستىكى زىكىر تەسبىھنى ئېيتىشنىڭكى ئۆزى بىزگىچۇ يېتىپچۇ ئاشىدۇ. نېمە قىلىدۇ؟ يېتىپ ئاشىدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، ئىككى دانە سۆز بار. ئەمدى كەلىمەتۇن دېگەن گەپنىڭ ئەسلى لۇغەت مەنىسى نېمە؟ بىر سۆز. يەنى كەلىمە دېگەن گەپنىڭ ئۆزى بىر تال سۆزنىڭ ئۆزىنى، سۆزلۈكنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ كەلىمە دەيدۇ. كەلىمەتۇن دەيدۇ. لېكىن بۇ يەردە كەلىمەتۇننىڭكى بۇ يەردىكى مەنىسىنىڭ ئۆزى كالام مەنىدە. يەنى ئىككى دانە سۆز بار. يەنى مۇبتىدا خەبەردىن ئىبارەت بولغان كالام. ئىككى دانە سۆز باركى، ئۇ تىلغا نېمە؟ يەڭگىل. يەنى بىر مۇئمىن مۇسۇلماننىڭ تىلىغا ناھايىتى يەڭگىل كېلىدۇ. نېمە كېلىدۇ؟ ناھايىتى يەڭگىل. ئۇ تەسچۇ ئەمەس. ھەر قانداق بىر ئادەمنىڭ. شۇنىڭدەك مىزانغا نېمە؟ ناھايىتى ئېغىر. قىيامەت كۈنى ئاللا تائالا مىزاندىن ئىبارەت بولغان تارازىنىچۇ ئۇ يەرگىچۇ قويىدۇ. تارازىنىڭكى ئۆزى مانا قويىمەن دېگەن نېمە بار؟ مەزمۇندا ئايەت بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. بىز ئۇ مىزاننىڭكى رەسمىي مىزاننى بىز بىلىمىز. نېمە ئۇ؟ تارازا. تارازا دېگەن نېمە؟ جىڭلايدىغان مۇنداق بىر نەرسە. بۇنى بىز بىلىمىز. لېكىن قۇرئان ھەدىستە شۇ تارازا ئۆزى شۇمۇ؟ ئەمما ئۇ قانداق؟ بىزنىڭكى ئۇ كەيپىياتى نېمە ئۇ؟ نامەلۇم. بىز قۇرئان ھەدىس مۇشۇنداق دېگەندىكىن، بىز ئۇنىڭغا رەسمەن ئاشۇنداق بولدى دەپ ئىشىنىمىز. ئەمما بۇ تارازىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا نېمە قىلىدۇ ئۇ چاغدا؟ مانا مۇشۇ دۇنيادا قالغان ھەر بىر ئىنساننىڭكى ياخشى يامان ئەمىلىنىڭ ئۆزىنى جىڭلايدىغان گەپ. جىڭلىغاندىكى بۇ ئەمەلنىڭ ئۆزى ھازىر بۇ دۇنيا نېمە؟ ئەرەزىي. بۇ بۇنى بىز كۆرمەيمىز، ھەرىكىتىدە كۆرىمىز. ئەمما ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا بىزنىڭ قىلغان ئەمىلىمىزنىڭكى ھەممىسى ئۇ يەردە نېمە بولىدۇ؟ جىسىم ھالەتكە كېلىدۇ. جىسىم ھالەتكە كېلىپ، مانا ئوقۇۋاتقان، ئوقۇغان نامازلىرىمىز، زىكىر تەسبىھ، ياخشى ئىشلىرىمىز ھەممىسى بىر سۈرەتكە كېلىدۇ. يامان ئىش بولغان بولسا، ھاراق ئىچكەن، يالغان گەپ قىلغان، خىيانەت قىلغان، مانا ئالدىغان، شۇنىڭدەك زىنا قىلغان، مۇشۇنداق يالغان گەپ قىلغان، ۋەدىسى تۇرمىغانلىق، مانا گۇناھ، ھارام ئىش بولغان بولسا، ئۇ بىر خىل سۈرەت جىسىم ھالەتكە ئەكېلىدۇ. بۇنى قارىتا، بۇنىڭغا ئاللا تائالا نېمە؟ كۈچ يېتىدۇ. كۈچ يەتكەندىن كېيىن ئۇ چاغدا شۇڭا بەزى ھېلىقى نېمىلەر بار، ئەقلىيانەتچى دەۋاتقان ئازغۇن پىكىرلەر بار. ۋاي، بۇ ئەمەل دېگەن بۇ ئارىزىي تۇرسا، بۇ جىڭلاي دېگەن گەپ بۇ ئارىزىي بىر ھاۋادەك بىر نەرسە تۇرسا، بۇ قانداق جىڭلايدۇ؟ دەپ، ئۆزىنىڭكى ئەقلىگە تايىنىپ، بۇ دېگەن گەپ يوق، بۇ دېگەن گەپنىڭ ئۆزى باشقا دەپ مەنە ئېيتىۋالغان بولسا. ئاشۇ ھازىرقىدەك نېمىلەر ئىنكارچىلار، ھەدىس ئىنكارچىلىرى ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇتەزىلە دەۋاتقانلار شۇ. ئەمما بىز دەيمىزكى، قۇرئان ۋە ھەدىستە بار. بۇ مىزان دەپ شۇ بار. ئۇ چاغىمىزدا مىزاننىڭ ئۆزى بار، دۇنيانىڭ ئۆزىدە بۇ ئەمەلنىڭ ئۆزى ئۇ ئارىزىي، سۈپەت، مەنىۋى نەرسە بولسىمۇ، لېكىن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ئۇنى جىسىم ھالەتكە ئەكىرىپ، رەسمىي شەكىللەندۈرىدۇ. شەكىللەندۈرگەن ئۇ چاغىمىزدا ئۇ مانا مادا، ياخشى ئەمەلنى ما تەرەپكە، ياماننى ما تەرەپكە بەسسەك، ئۇ چاغىمىزدا خەقنىڭ ئوتتۇرىدا كۆردۈڭلار مانى دەپ ئاندىن كېيىن ھېسابقا ئالىدىغان گەپ. ھېسابلاپ ئاندىن كېيىن بەكىتىپ ھۆكۈم چۇ قىلىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ھەق دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا چۈشىنىمىز. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى بۇ ئىككى كەلىمىنىڭكى ئۆزى مىزاندا ئېغىر كېلىشىنىڭ ئۆزى، قالغان ئەمەللەرمۇ بار. لېكىن نەپلى ئىبادەتكە نىسبەتەن بۇ ئەڭ ئېغىرچۇ كېلىدۇ. ئەڭ ئېغىر كېلىدۇ. ئەمدى بۇ ئىككى كەلىمە ئۆزى راھمان تائالاغا ئەڭ سۆيۈملۈك. نېمىشقا؟ چۈنكى سۇبھاناللاھى ۋە بىھەمدىھى، سۇبھاناللاھىل ئەزىم، سۇبھاناللاھى ۋە بىھەمدىھى دېگەن بۇ ئىككى گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى ئىككى گەپنىڭ ئۆزىدە پۈتۈن بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزنىڭكى تەۋھىد، ئىمان ۋە شۇنىڭدەك شۇ ئاللا تائالانىڭكى سۈپەتلىرىنىڭكى ئىجابىي ۋە سەلبىي سۈپەتلىرىنىڭكى ھەممىسى مۇشۇنىڭ ئىچىدە ئومۇملاشقان. ئومۇملىشىپ، شۇ ۋاقتىدا مانا ئۇ زاتنىڭ ئۆزى ھەر قانداق ئەيىب نۇقساندىن پاك ئىكەنلىكى، ئۇ زاتنىڭكى رەسمىي سۈپەت بىلەن مۇتتەسىپ ئىكەنلىكى، ئۇ سۈپەتنىڭ ئۆزى قالغان مەخلۇقاتنىڭ سۈپىتىگە ئوخشاش ئەمەس ئىكەنلىكى، جەزمەن ئۇ زاتنىڭ ئۆزى بىر يەككە يېگانە مەۋجۇت ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. شۇنىڭدەك ئۇ زاتنىڭكى خالىق ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، پۈتۈن دۇنيادىكى نەرسىلەرنىڭ مەۋجۇتلۇقى ھەممىسىگە قارىساق، بۇ يەردە جەزمەن ئاجايىپ بەك يارىتىۋېتىپتۇ. بەك ھەيران قالغۇدەك ئاشۇنداق مەخلۇقاتلار بار. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا نېمە دەيدىغان گەپ؟ ئاللانى ئىختىيارسىز داڭلاپ كېتىپ، ئەلھەمدۇلىللا دەيدىغان گەپ. مانا مۇشۇ مەزمۇننىڭ ھەممىسى سۇبھاناللاھىل ئەزىم، سۇبھاناللاھى بىھەمدىھى دېگەن ۋە بىھەمدىھى دېگەن مۇشۇ گەپنىڭ ئۆزىگىچۇ ئىختىساس قىلىنغان. شۇ ئاللا تائالا بۇ گەپنىڭ ئۆزىنى ناھايىتى ياخشى كۆرىدۇ. ھەم مىزان تارازىنىڭ ئۆزىدە ناھايىتى نېمە ئېغىر. ئەمما ما دۇنيانىڭ ئۆزىدە ھەر قانداق بىر مىللەتتىكى ئىنسانلارنىڭ ئۆزى ما گەپنى سىزسە، مېنىڭكى تىلىم ئەرەب تىلى كەلمەيدۇ ئەمەس. مانا بۇ گەپنىڭ ئۆزى ئەسلى تەبىئىي توغرا تىل بولغاندىكىن، گەپ بولغاندىكىن، ئەسلى ھەر قانداق بىر ئادەمنىڭ تىلىغا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئىمان بار بولغان كىشىنىڭ ئۆزىگە تىلىغا ناھايىتى ئاسان كېلىدۇ. مۇشۇنداق نېمە ئۇ؟ ياخشى كەلىمە. شۇڭا بۇنىڭ ئالاھىدىلىكى ناھايىتى نېمە كاتتا. مانا مۇشۇ زىكىر تەسبىھنى كۈندە نېمە قىلىشىمىز كېرەككەن؟ مۇشۇنداق جىق دەپچۇ دېيىشىمىزچۇ كېرەككەن. مانا مۇشۇنى دېسەك، بىزنىڭكى ۋاقتىمىز يوق باشقا تەسبىھنىڭ يۈزىگە. ئەمدى بۇ توغرىدا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر قانچە نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار ئەمدى. بابۇ فەزلى زىكرىللاھى ئەززە ۋە جەل. مانا بۇ ئاللا تائالانى زىكىر قىلىشتىكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ. يەنى ئاللا تائالانىڭكى ئۆزىنى بىز زىكىر قىلساق، ئۇنىڭكى ساۋابى مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب، دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللانى زىكىر قىلىش. زىكىر دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا ئەسلەش دېگەن گەپ. يەنى ئاللانى ئەسلەپ تۇرۇش. يەنى ئاللا دېگەن ئىسىمنىڭ ئۆزى بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايال، مانا داۋاملىق ئاللانىڭكى ئۆزىنى تىلىدىن نېمە قىلماسلىقى كېرەك، ئۇنى چۈشۈرمەسلىكى كېرەك. شۇنىڭدەك ئۇنىڭكى يەنە بىر مەنىسىنىڭ ئۆزى، مانا ئۇ تىلى بىلەن دېيىش بىلەن بىرلىكتە ئۇ ئادەمنىڭكى كۆزى بىلەن، قۇلىقى بىلەن، ئاغزى بىلەن، مۇشۇنداق پىكىر بىلەن، ھېسسىياتى بىلەن ۋە پۇتى بىلەنچۇ دېيىشچۇ كېرەك. مانا ئاشۇنداق دېگەن بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا زىكىرچۇ بولغان بولىدۇ. ھەقىقىي زىكىر بولغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ئەرەبچە ئىكەن. ئەرەبچىنىڭكى مەنىسىنى ئۆزى بىلمىگەن بولسىمۇ، بۇنى زىكىر دەپ ئاشتا ئۆگىتىپ ئاشتا قىلغان بولسا، بۇنى دېگەن بولسا زىكىر ھېسابلىنىدۇ. ئەمما ئۇنىڭكى مەنىسىنى ئوقۇپ، چۈشىنىپ، بىلىپ تۇرسا تېخىمۇ ئوبدانچۇ بولىدىغان گەپ. بۇنىڭكى پەزىلىتى ئۇ ئادەمگە نىسبەتەن ئۇنىڭكى مەنىسىنى بىلمىگەن، چۈشەنمىگەن ئادەمگە نىسبەتەن تېخىمۇ نېمە ئۇ؟ يۇقىرى. ئۇ چۈشەنمىگەن، ئۇقمىغان ئادەمنىڭ سەل تۆۋەن بولىدۇ، ئەمما ئۇنىڭكى پەزىلىتى ساۋابچۇ بولىدۇ. بۇ زىكىرنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمە؟ ئاللاچۇ دېيىش. ئاللاچۇ دېيىش. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاندا بىر كىشىنىڭكى مەسىلىكى زىكىر قىلىدۇ ئۇ ئاللانى، ۋە ئاندا بىر كىشىنىڭكى زىكىر قىلمايدۇ ئاللانى. يەنى ئاللانى زىكىر قىلغان بىلەن قىلمايدىغان كىشىنىڭكى مەسىلى تىرىك ۋە ئۆلۈك ئوخشايدۇ، دەيدۇ. مانا بۇ يېتىدۇ زىكىر تەسبىھىغا. يەنى ئاللانى زىكىر قىلىپ تۇرغان ئادەم تىرىك ئۇ. ئاللانى زىكىر قىلمايدىغان ئادەمچۇ ئۆلۈك. ئۇنداق بولغاندىكىن ئۆلۈكنىڭكى ھېچقانداق پايدىسى يوق. تىرىكنىڭ نېمىسى بولىدۇ؟ پايدىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مانا زىكىر قىلىپ تۇرۇشنىڭكى پايدىسى پەۋقۇلئاددە نېمە؟ يۇقىرى. ئەمدى ئەسلىدە ئاللانى زىكىر قىلىپ تۇرغان ئادەمنىڭ ئۆزى تىرىك دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانى زىكىر قىلىپ تۇرسا، ئاللا بار، بار دېگەن گەپ بولىدۇ. بۇنى ئۆزىنىڭ ئۆزى، قەلبىنىڭ ئۆزى رەسمىي ئىشىنىپ، قۇلىقىدا ئاڭلاپ، مانا ئاغزىچە دەپ تۇرىدىغان گەپ. مانا دېگەندىكى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ ئاللانىڭ دېگىنى بويىچە مانا ئىشنى قىلىدىغان گەپ. مانا ھارام، زىيانلىق، مۇنداق زەرەر نەرسىنى شۇ قىلمايدىغان گەپ. ئاللا بۇيرۇغان نەرسە داۋاملىق ئاكتىپ ھالەتتە شۇ قىلىپ تۇرىدىغان گەپ. قىلىپ تۇرغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى رەسمىي مانا ئاللا تائالانىڭكى بۇيرۇغىنى ۋە ئىسلام دىنىنىڭكى ئاشۇ شەكلىنىڭ ئۆزى بۇ ئادەم ئۆزىنىڭ ۋۇجۇدىدا نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، ئۇنى نامايان قىلىپ تۇرىدىغان گەپ. نامايان قىلىپ تۇرغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزى قالغان ئادەمگە نىسبەتەن نېمە بولىدۇ؟ ئۇ ھايات بولىدۇ. ھاياتچۇ بولىدۇ. ئەمما ئۇ ئادەمچۇ ئۇنى ئاللانى زىكىر قىلماپتۇ. ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇ نېمە؟ ئۆلۈككە ئوخشايدۇ. چۈنكى بىر ئادەمنىڭكى مەنىۋى تەرەپتىن ئۆلۈك ۋە ئۇنىڭكى تىرىك ئىكەنلىكى مانا نېمە بىلەن بەلگىلىنىدۇ؟ ئىمان، ئىسلام بىلەن. مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم، تىرىك ئادەم، ئۇنىڭكى قارشىسى بولغان كاپىر، مۇشرىك، مۇناپىقلار نېمە؟ ئۆلۈك. نېمە ئۆلۈك؟ چۈنكى ئۆلۈك دېگىنىمىزنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ بۇ دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادا ھېچقانداق ئەھمىيىتىچۇ يوق. نېمىسى يوق؟ يوق. چۈنكى ئۇ ئادەم ئۇ دۇنياغا كىرگەن ۋاقتىدا، بارغان ۋاقتىدا نېمە قىلىدۇ؟ دوزاخقا كىرىدۇ. ھېچقانداق بىر ئادەم نەدىكى دەپ قالمايدۇ. ئەبەدۇل ئەبەد ئۇ يەردە ئۆلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بىر ئادەم ھايات كۆرۈش ئۈچۈن ئۇ جاپا تارتىمەن دەپ ھايات كۆچۈرەمدۇ؟ كۆچۈرمەيدۇ. ھايات ياشىمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن زىكىر قىلمايدىغان ئادەمنىڭكى تەمسىلى مۇشۇنىڭدىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن بۇ زىكىر تەسبىھنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا بەك يۇقىرى بولغاندىكىن، مانا مۇشۇنىڭدىن پايدىلىنىپ ھەر خىل ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىڭدىن سۇيىئىستېمال قىلىپ، تارىختىن بۇيان مۇشۇنداق ئىش چىقىپ كەتكەن يېرىنىڭ ئۆزىچۇ شۇ. بۇنىڭ ئىچىدە ھەقىقىي مانا زىكىر تەسبىھ ئېيتىدىغان ھەقىقىي سوپى ئاشۇنداق ئىنسانلارچۇ بار. ناھايىتى خالىس ئوبدان. بۇ بار. ئەمما شۇنىڭغا يانداپ، بۇنىڭغا يانداپ، بۇنى مۇشۇنى قىلىش ئارقىلىق مانا سۇيىئىستېمال قىلىپ، بۇنى قالقان قىلىپ، ئۆزىدىكى يامان مەقسىتىنى ئۆزىدىن مۇسۇلمانلارنىڭكى ئىچىگە يېيىپ، مانا مۇشۇنداق قىلىپ قالغان، مۇشۇنداق ئەبلەخ ئىنسانلارمۇچۇ بار. بۇ نېمە؟ ساختىكار. چۈنكى تارىختىن بۇيان بۇنىڭكى يەنە بىر نېمىسى ئەمەس، سوپى. سوپىنىڭ ئۆزى مانا مۇشۇنداق ئايەت ۋە ھەدىسنىڭ ئۆزىدە كەلگەن بىر تەبىقە، بىر گۇرۇپ بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدە ئەڭ ياخشىسىمۇ بار. ناھايىتى توغرا، قۇرئان ھەدىسكە ناھايىتى ياخشى، رەسمىي تەقۋا ئەۋلىيالار بار. بۇنىڭكى دەل ئەكسىنىڭ ئۆزىدە رەسمىي شەيتان، شەيتانلاشقان ئىنسانلار ۋە ئىبلىسلارمۇچۇ بار. بۇنىڭ قاتارىدا ئاشۇنى تۇتۇپ تۇرۇپ، خەقنى ئالداپ، ئاشۇنداق زىكىر دەپ، داشتاق قىلىپ، شەكىلدە كىيىم-كېچەك، ساقاللىرىنى قويۇپ، ئاندىن كېيىن شۇنداق قىلىش ئارقىلىق قالغان ئاشۇ ئومۇم خەلقىمىزنى ئالداپ، مانا مۇشۇنىڭدىن ۋەيران قىلىۋاتقان ئىشلارمۇچۇ بار. مانا بۇ ئىسلام دۇنياسىغا كەلگەن سەلبىي تەرەپتىن بولغان مۇشۇنداق ئىشنىڭ پەيدا بولۇشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ. سوپىلارنىڭكى ھەددىدىن زىيادە يوق بىر نەرسە كېرەكنى ئاشۇنداق دەپ چىقىپ، مانا شەيخنىڭكى ئۆزى ھەممە نەرسىنى بىلىدۇ، ئۇقىدۇ، بىزنى قۇتۇلدۇرۇپ قالىدۇ، گۇناھىمىزنى مەغپىرەت قىلىدۇ دېگەندەك، مانا غەيىبنىڭ ئۆزى بىلىدۇ دېگەندەك، ئاشۇنداق ھالەتكە ئەكىرىپ، ئۆزىگە قارىتا ئادەملەرنى توپلاپ، ئاندىن كېيىن ھاكىمىيەت قۇرۇپ، ئۇ يەردە ئۆز ئىش قىلىپ، پادىشاھ بولۇپ ياشايدىغان، نەپسىنى شەھۋىتى قاندۇرىدىغان ئاشۇنداق ئەبلەخلەر چىققان. بۇ ھازىرغىچە بار. مۇشۇ بار. بۇ شۇنداق كاتتا. نەدىكى ئوبدان نەرسە بولغان بولسا، ئوبدان نەرسىنىڭ ئىچىدە، يەنى نەرسىنىڭ ئەتراپىدا ياخشىسى، ياخشى ئادەملەر، ياخشى نەرسە بولغاندەك، دەل ئۇنىڭكى ئەتراپىدىمۇ ئەڭ ناچار، چىمەنگە ئوخشاش، مانا چىمەنگە ئوخشاش، ئاشۇنداق نېمىلەرچۇ بار. ئۇمۇچۇ بار. شۇڭا بۇنى ئايرىماق تەس. مانا مۇشۇنىڭدىن پايدىلىنىپ كەتكەن مانا نېمىلەر بار، مانا شۇ كىشىلەرچۇ بار. مۇشۇنى ئاساس قىلىپ، مانا مۇسۇلمانلارنى ئېزىپ، جاھىل، نادان، مۇشۇنداق قالاق قالدۇرۇش ئارقىلىق ئۇلارنىڭكى ئىستىقبالىنى، ئۇلارنىڭكى مانا مۇستەقىللىقىنى، ئۇلارنىڭكى بۇ دۇنيا، ئاخىرەت، ئۇ دۇنيادىكى بەخت-سائادەت تۇرمۇشنىڭ ئۆزىنى قولدىن ئېلىۋالىدىغان، ئۆزىنىڭكى ھايۋانىي نەپسىنى قاندۇرۇش ئۈچۈن مۇشۇنداق قىلىۋاتقان ئىشلارمۇچۇ ئۆتكەن. ھەم بولغان، ھەم بولماقتا. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ جەزمەن، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ئۈچۈن باردۇر بىر نەچچە پەرىشتە باركى، بىر ئايلىنىدۇ ئۇلار، يوللاردىچۇ ئايلىنىدۇ. بىر ئاسمان چۈشكەن پەرىشتەنىڭ ئۆزى مۇسۇلمانلار، ئادەملەر ياشايدىغان يولدىچۇ ماڭىدىكەن. نېمە قىلىدىكەن ئۇلار؟ مەن تاۋاپ ئايلىنىدۇ. ھالىتىكى تەلەپ قىلىدۇ بۇلار زىكىر ئەھلىنى. زىكىر ئەھلىنى تەلەپ قىلىدۇ. يەنى يولدا ئايلىنىشنىڭ ئۆزى مۇنداق ساياھەت قىلىش ئەمەس. بۇ ئىنسانلارنىڭ ئىچىدە ئاللانى زىكىر قىلىپ، مۇشۇنداق بىر يەرگە كىرىپ ئولتۇرۇپ، توپلىشىپ، مۇشۇنداق قىلغان كىشىلەر بارمۇ يوقمۇ دەپ مۇشۇنى تەلەپ قىلىدۇ. ئىزدەيدۇ. ئەگەر تېپىپ قالسا، بۇ پەرىشتەنىڭ ئۆزى بىر قومنىكى زىكىر قىلىدۇ ئاللا تائالانى. ئاللانى زىكىر قىلغان قومنى، يەنى بىر قانچە جامائەت بىرلىشىپ، شۇڭا ھېلىقى سوپىلار ئاشتاق بولۇشى شۇ، ئەنە ھازىر دېگىنىمىزدەك. مانا مۇشۇ تېپىپ قالغان بولسا، ئۇلار دەيدىكى، نېمە دەيدۇ؟ تاناداۋ. ئۇلار بىر-بىرسىگە توۋلىشىدۇ. ھەلۇممۇ ئىلا ھاجەتىكۇم. ۋاي كېلىڭلار، سىلىنىڭ ھاجىتىڭلار كېلىڭلار. سىلىنىڭ ھاجىتىڭلار نېمىتى؟ يەنى زىكىر قىلىدىغان بىر گۇرۇپ، بىر نېمىنى، بىر جامائەتنى تېپىشتى. مانا ھازىر تاپتۇق، مايا كېلىڭلار دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ئۇلارچۇ ئەتراپىدىكى چېچىلىپ ئاشتاق ئۇ يەر بۇ يەر كەتكەنلەرنىڭ ھەممىسى مانا قورشايدىلار. بۇ پەرىشتەلەر ئۇ زىكىر تەسبىھ ئېيتقان شۇ جامائەتنىڭ ئۆزى قاناتلىرى بىلەن بىرىنچى دۇنياغا، بىرىنچى قات ئاسمانغىچە ئۆزىنىڭ قانىتى ھەممە قورشىۋالدى دەيدۇ. ۋوي دەپ ناھايىتى جىق ئەمما پەرىشتە. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. سورايدۇ ئۇلاردىن، ئۇلارنىڭكى رەببى. پەرىشتەنىڭ رەببى بولغان، مانا رەب تائالا ئۇلاردىن سورايدۇكى، بۇ ئاللا تائالا ئۇلارنىڭكى، مانا ئۇلاردىن بەك ئالىم. يەنى ئاللا تائالا ئۇ پەرىشتەنى سوراپ، ئۇ يەردە ئۇ ئىنساننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيدۇ ئەمەس. يەنى ئاللا تائالا بۇلارنىڭ ئەھۋالىنى ئۇلاردىن بەك بىلىپ تۇرۇپمۇ، ئۇلاردىن نېمە قىلغان گەپ، سورايدىغان گەپ. سوراپ دەيدىكى، ئۇلار، ما يەقۇلۇ ئىبادى. ئاللا تائالا دەيدىكى، مېنىڭ بەندىلىرىم نېمە دەۋاتىدۇ؟ ھەممىسى بىر يەرگە كىرىپ، مۇشۇنداق توپلىشىپ ئولتۇرۇپ، مۇشۇنداق دۆگىلىشىپ، مۇشۇنداق بولۇپ قېلىپ، نېمە دەۋاتىدۇ؟ دەيدۇ. دېگەندىكى دەيدىلەر ئۇلار. دەيدۇ، دېدى، دەيدىلەر ئۇلار. دەيدىلەر بۇ ئىنسانلار، مەن تەسبىھ ئېيتىدۇ ساڭا، تەكبىر ئېيتىدۇ ساڭا، ساڭا تەھمىد ئېيتىدۇ ۋە سېنىچۇ تەمجىد ئېيتىدۇ. يەنى ساڭا زىكىر تەسبىھ ئېيتىپ، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ، سېنى ئۇلۇغلايدىغان زىكىر تەسبىھ ئېيتىپ، ھەممىسى بىر يەرگە، مەن مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ بۇلار، دەيدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، پەس دەيدۇ ئاللا تائالا، ئايا، مېنى ئۇلار كۆرۈپتۇمۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن، مانا دېدى پەيغەمبەر، دەيدىلەر ئۇلار، پەرىشتەلەر، ياق، قەسەم بىللا، سىلى كۆرمىدى ئۇلار. چۈنكى ئۇلارنىڭكى سىلىنى كۆرۈش بۇ دۇنيادا نېمىسى يوق، لايىقچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن كۆرەلمەيدۇ. دېگەن دېدى پەيغەمبەر، دەيدۇ رەب تائالا، قانداق بولار ئەگەر ئۇلار مېنى كۆرۈپ قالسا؟ قانداق بىر ئىبادەت، زىكىر، تەسبىھ ئېيتىپ كەتتى؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، دەيدۇ ئۇلار، پەرىشتەلەر، ئەگەر ئۇلار بەندىلەر، يەنى بىر يەرگە زىكىر تەسبىھ ئېيتقان بۇ بەندىڭىز، ئەگەر سىلىنى كۆرۈپ قالسا بولىدۇ ئۇلار، مانا سىلىگە ئىبادەت قىلىشتا ئەڭ قاتتىق بولىدۇ. بۇنىڭدىنمۇ قاتتىق ئىبادەت قىلىپ كەتتى، ئەگەر سىلىنى كۆرگەن بولسا، دەيدۇ. ۋە بۇنىڭدىن سىلىگە، بۇنىڭدىنمۇ قاتتىق مانا تەمجىد، يەنى ئۇلۇغلاش ۋە سىلىگە بۇنىڭدىنمۇ جىق نېمە تەسبىھ ئېيتىش، مۇشۇنداق ئىشنىچۇ قىلىپ كېتىتتى، دەيدۇ. دېگەندە دېدى پەيغەمبەر يەنە. دەيدۇ ئاللا تائالا، نېمە سوراۋاتىدۇ ئۇلار مەندىن، دەيدۇ. دېگەندىن كېيىن شۇڭا دېدى پەيغەمبەر، مانا دەيدۇ، سورايدۇ ئۇلار، بۇ ئىنسانلار سىلىدىن، يا ئاللا، جەننەتنى سوراۋاتىدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، دېدى پەيغەمبەر، دەيدۇ ئاللا تائالا، ئۇلار جەننەتنى كۆرۈپتىمۇ دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، دەيدۇ ئۇلار، ياق، قەسەم ئاللاغا، يا رەب، يا رەب، كۆرمىدى تېخى ئۇلار. جەننەتنى كۆرمەي تۇرۇپ، ئاڭلاپ قۇرئان ھەدىستىن مۇشۇنداق سوراۋاتىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، دەيدۇ ئاللا تائالا. قانداق ئەگەر ئۇلار جەننەتنى كۆرۈپ قالسا قانداق قىلار؟ دېگەندىكى دېدى پەيغەمبەر، دەيدىلەر ئۇلار. ئەگەر جەزمەن بۇ زىكىر تەسبىھ ئېيتقان بۇ ئىنسانلارنىڭ ئۆزى جەننەتنى كۆرۈپ قالغان بولسا، مانا بۇلار مانا جەننەتكە ناھايىتى قاتتىق ھېرىس بولاتتى. جەننەتنىڭ ئۆزىگە بەك تەلەپ قىلاتتى. جەننەتنىڭكى ئۆزىگە بەك چوڭ رىغبەتچۇ قىزىقاتتى. بەك قاتتىق بولۇپ كېتەتتى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، دېدى ئاللا تائالا، فمما يتعوذون. ئۇنداق بولغاندىكىن بۇلار نېمىدىن مانا پاناھ تەلەپ قىلىدۇ؟ يەنى ئۇلار قانداق بىر نەرسە بىزگە كەلمىسۇن دەپ ماڭا ئىلتىجا قىلىپ، مەندىن ئۇنى ساقلاشنى تەلەپ قىلىدۇ؟ دېگەن يىگىت دېدى پەيغەمبەر، دەيدۇ ئۇلار. دوزاختىن ساقلىسۇن دەپ مۇشتاقچۇ مانا پاناھ تەلەپ قىلىدۇ دەيدۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر، دەيدۇ ئاللا تائالا، ئاياغ دوزاخنى كۆرۈپتىكەنمۇ ئۇلار؟ دېگەندىكى دەيدۇ، دېدى پەيغەمبەر، دەيدىلەر ئۇلار. ياق، ئۇلار تېخى دوزاخنى كۆرگىنى يوق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، دەيدۇ ئاللا تائالا، قانداق بۇلار، ئەگەر ئۇلار دوزاخنى كۆرۈپ قالغان بولسا، مۇشۇ دۇنيادا تۇرۇپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، دەيدىلەر ئۇلار پەرىشتەلەر، ئەگەر بۇ ئىنسانلار شۇ دوزاخنىڭ ئۆزىنى مۇشۇ دۇنيادا كۆرۈپ قالغان بولسا ئىدى، مانا شۇ دوزاختىن قېچىش جەھەتتە ئەڭ قاتتىق قېچىپ كېتىپ، بەك قېچىپ كېتىتتى. يەنى ھارام دەيدىغان، گۇناھ دەيدىغان نەرسە ھېچقانداقچۇ قىلمايتتى. ۋە ئۇ دوزاختىن قورقۇشتا بەك قاتتىق قورقۇپ كېتىتتى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، دەيدۇ ئاللا تائالا، ئۇنداق بولسا مەن سىلىنى مەن شاھىت قىلىمەن. شۇنىڭغا جەزمەن مەن ئۇلار ئۈچۈن گۇناھنى مەغپىرەت قىلىۋەتتىم. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا بۇ سەھىھ بۇخارىيدا بار. سەھىھ بۇخارىيدا بولغاندىن كېيىن، مانا بۇ بۇخارىينىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن 1446 يىلنىڭ ئالدىچۇ دېگەن گەپ. شۇڭا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا، مانا بۇنى ئىمام بۇخارىي 1400 يىل ئالدىچۇ يازغان گەپ. سوپىنىڭكى ئۆزى ئۇنىڭدىكى تارىخ ھىجرەتنىڭ بىر ئىككىنچى پەيدا بولغان گەپ. مانا مۇشۇنداق ھەدىس. قۇرئانى كەرىمدىكى ئاشتاق زىكىر تەسبىھ كۆپ ئېيتىڭ دېگەن يەرنىڭ ئۆزىدىن سوپىلىقتىن ئىبارەت بولغان ئاشتاق بىر ئېقىمنىڭ ئۆزى پەيدا بولغان گەپ. بىز مۇشتاق زىكىر ئېيتىپ مۇشتاق ئۆتسەك ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىدىكەنمىز دەپ بۇنىڭغا قارىتا توغرا چۈشىنەلمەي ئاندىن كېيىن تەركى دۇنيا، زاھىدلىق دېگەنلىدەك مۇشتاق نەرسە ئوتتۇرىغا چىقىپ قالغان گەپ. بۇنىڭچە ئوتتۇرىغا چىقىپ قالغان گەپ. دېدى پەيغەمبەر، دەيدۇ، پەرىشتە بولغان بىر پەرىشتە دەيدىكى، ئۇلارنىڭكى، ئۇلاردا مانا پالانى بىر ئادەم باركى، ئۇلاردىن ئەسلى ئەمەس. پەقەت ئۇ ئادەم بىر ھاجەتنى دەپ ئۇلارنىڭكى مەجلىس سورۇنىغا كېلىپ قالغان. ئۇ ئەسلىدە ئۇلا ئەمەس. شۇلا مۇشۇنداق قىلىۋاتامدۇ يا ئاللا دېگەندىكى دېدى، مانا دەيدۇ ئاللا تائالا، ئۇلار بولسا ئولتۇرۇشىدىغان كىشىلەر. مەن شەككە قىلالمايمەن، ئۇلارنىڭكى، ئۇلارنىڭ سەۋەبى بىلەن، مانا ئۇلاردىن، ئۇلار بىلەن بىللە ئولتۇرغان يالغۇز، ئەسلى ئۇ ئادەمدىن ئەمەس، ئۇلاردىن ئەمەس، ھاجەت دەپ قالغان كىشىلەر، جەلىس، ئۇلار ئولتۇرغان كىشىنى مەن ئۇنىمۇ شەككە قىلمايمەن مانىڭ سەۋەبى بىلەن. مۇشۇلارنىڭكى سەۋەبى بىلەن مەن ئۇلارنى نېمە قىلىۋاتىمەن؟ ئۇلارنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلىۋاتىمەن، دەپ ئاللا تائالا شۇ مۇشۇنداق دەيدۇ. مانا مۇشۇنداق ھەدىسنىڭ سەۋەبىدىن مانا ئاشۇ چېكىدىن ئېشىپ كەتكەن ئازغۇن سوپىلارنىڭ ئۆزى مۇشۇنداق ئىشتا نېمە قىلىپ، مانا پايدىلىنىپ، مانا بىز دېگەن كاتتا كىشى، بىز دېگەن ئۇلۇغ كىشى، ئانداق كىشى، مۇنداق كىشى دەپ ئۇنى ئىشلىمەي، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا ئىسلام دىنىغا، مۇسۇلمانلارغا زىيان يەتكۈزۈۋاتقان، ھەتتاكى زىكىر تەسبىھ ئېيتىپ بىزنىڭ سورۇنىمىزغا كېلىپ ئولتۇرۇپ بەرسەڭمۇ، بىز جەننەت، ئاللا تائالا ئاللىباغىچە جەننەتكە ئەكىرىپ بولىدۇ. بىزمۇ بىزنىڭكى سورۇننىڭ ئۆزىدىن سېنىمۇ شۇ جەننەتكە ئەكىرىپ كېتىمىز يا كىرىپ كېتىسەن دېگەنلىدەك ئاشۇنداق گەپنى ھەر خىل شەكىلدە توقۇپ، ئاندىن كېيىن خەلقنىڭ ئۆزىنى مانا بۇ خاتا بەزى بىر چۈشەنچە، خاتا بىر ئىنسان، يامان نىيەتتىكى ئىنساننىڭ ئارقىسىغا ئەگەشتۈرۈپ، شۇ مۇشۇنداق بىر ھالەتكە ئەكىپ قويغان گەپ. بۇنىڭكى ئۆزى توغرا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ناھايىتى نېمە ئۇ ياخشى. نېمە ئۇ ياخشى. بۇ يەردە ئىسلام دىنىمىزدا ھېچقانداق رەھبانىي زاھىدلىق يوق. بۇ چاغدا دۇنيانىڭ ھەممىنى تاشلىۋېتىپ، ئۇ چاغدا ئاخىرەتنى ئىش قىلىپ كېتىڭ دېگەن گەپ يوق. سىز قانداق قىلىشىز؟ مانا ھەدىس، قۇرئان، قۇرئان ھەدىسكە ئاساسەن مۇشۇنداق زىكىر تەسبىھ نېمە بولغان بولسا، بۇنداق شەكىلدە قىلىسىز. شۇنىڭ بىلەن بىرلىكتە ماددىي دۇنيا ياشىغان بولغاندىكىن، ماددىي دۇنيانىڭ ئۆزىنى، مانا ئۇ دۇنيادا سىزنىڭ قانداق بولۇشىڭىز ما دۇنيادىكى ئىشقا باغلىق. ئۇنىڭ ئۈچۈن ما دۇنيانى چىڭ تۇتىسىز، ما ماددىي تەرەپتىن بۇنى ھەرىكىتىنى شۇ قىلىسىز. ئاندىن كېيىن بۇنى ھۇزۇر، ئۇنى ھازىرلايسىز ئىبادەتنى، زىكىر تەسبىھ قىلىش ئۈچۈن. ئاندىن كېيىن قىلىسىز. بۇنىڭ ئۈچۈن بۇنداق قىلىش كېرەك. ئۇنىڭ بىلەن ئۇنداق قىلغاندىن كېيىن بىز بۇ دۇنيادا ئىشىمىز يوق. بېكەر زىكىر تەسبىھ ئېيتساق مۇشۇنداق كاتتا بولىدىكەن دەپ، ئاندىن كېيىن پايدا يوق، كېتىپ قالغان گەپ. يەنە دېمەك، مانا مۇشۇ ئاللا تائالانى زىكىر قىلىشنىڭكى كاتتا پەزىلەتلىك مانا ئىكەنلىكى مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا دەيدۇ ئەمدى. بابۇ قەۋلى لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا. بۇ لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى كاتتا پەزىلەتلىك ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئاللا تائالانىڭكى زىكرى، ئۇنىڭكى ئالدىدا لا ئىلاھە ئىللاللا ۋەھدەھۇ دېگەن گەپنىڭكى پەزىلىتى دېگەندەك ئۆتتى. ھازىر ھەم ئۇنىڭدىن كېيىن لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھىل ئەلىييىل ئەزىم دەيدىغان مانا مۇشۇنداق زىكىر تەسبىھچۇ بار. بۇ تەسبىھنىڭ ئۆزى ئۇنىڭكى پايدىسى، يەنى پايدا دېگىنىمىز بۇ يەردە بىزگە ماددىي نەرسە ئەمەس. يەنى ئۇ دۇنيانىڭكى ئۆزىدە ئۇ يەرگە بارغاندا بىزگە ساۋاب، ئۇنىڭكى مۇكاپاتى ئۇ يەردە كۆرۈلىدۇ. كۆرۈلگەندىن كېيىن ساۋابى جىق بولىدۇ. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى باب بۇ دېگەن گەپ بولىدۇ. ئەبى مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا، تۇتتى مېنى، تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئەقەبەدە ياكى سەنىيەدە. ئەقەبە دېگەن گەپ شۇ پەيغەمبەر، نېمە، مەدىنەنىڭكى ئاشۇ تاغ تەرىپىدە جىقىدىغان بىر يول. ئۇنى ئەقەبە دەيدۇ مۇشۇ. نېمىدە ياكى مەككىگە ۋاقتىدا ياكى سەنىيە. يەنى سەنىيە دېگەن گەپ، يەنى قاتلانغان، يەنى ئېگىز ئىككى يول دېگەن گەپ، جىلغا. شۇڭا دېدى ئەبۇ مۇسا، ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇ ۋاقىتتاكى ئۇ ئەقەبىگە، يەنى ئىككى تاغنىڭ ئارىدىكى ئېگىز يولغا ياكى قاتلاق ئىككى يولنىڭ ئۆزىگە بىر ئادەم ئالىي بولدى. بىر چاقادى بۇ ئادەم. مانا ۋارقىرىدى بۇ ئادەم، ۋارقىراپ ئۆزىنىڭ ئاۋازىنى كۆتەردى. كۆتۈرۈپ نېمە دېدى؟ لا ئىلاھە ئىللاللا، ۋاللاھۇ ئەكبەر دەپ ئاشۇ ۋارقىراپتۇ. ۋارقىرىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېدى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى كەچۈرىنىڭ ئۈستىدىچۇ ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. نېمە دېدى؟ فەئىننەكۇم لا تەدئۇنە ئەسەممە ۋە لا غائىبەن. جەزمەن سىلەر مانا قىشىمايۋاتىسىلەر. مانا قۇلىقى ئاڭلىمايدىغان، مانا گاس. شۇنىڭدەك يوق بىر ئادەمنىڭ ئۆزى ئايالچۇ قىچقىرمايۋاتىسىلەر. ئاللا تائالانىڭ قۇلىقى ئاڭلايدۇ، ئاڭلاپ تۇرىدۇ. بۇ غايىب ئەمەسكى، سىلەر بىلەن بىللە. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنداق ھەددىدىن زىيادە ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق زىكىر تەسبىھ ئېيتىپ، ئۇنداقچۇ قىلماڭلار. نورمالچۇ قىلىڭلار. مانا ئايەتكە ئاساسەن. مۇنداقچۇ قىلىڭلار. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەبۇ مۇسا ياكى يا ئابدۇللا قەيس دەپتۇ باشقا رىۋايەتتە. ئايا مەن سېنى مانا جەننەتنىڭكى كانلىرىدىن بولغان بىر سۆزگە مەن سېنى شۇ دەپ قويمايمەنمۇ، باشلاپ قويمايمەنمۇ؟ جەننەتنىڭ كانلىرىدىن بولغان بىر كان بار. شۇ كاننىڭ ئۆزىگە سېنى باشلاپ قويمايمەنمۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئەمدى كان، كەنز دېگەن كان. كان دېگەن نېمە؟ بىر ئادەمنىڭ ئۆزى كان قىلىپ قويۇشنىڭ ئۆزى، ئۇ يەردە ئالتۇن، كۈمۈشنى، پۇلنى بۇ يەرگە كۆمۈپ، ئاشۇنداق قىلىپ قويۇشنىڭ ئۆزى نېمىشقا كۆمىدۇ؟ چۈنكى مەن ھازىر ماڭا خەتەر، بۇنى مەن كەلگۈسىدە مەلۇم بىر ۋاقىتتىن كېيىن ئېھتىياجىم بولغان ۋاقتىمدا شۇ چاغدا مەن بۇنى ئىشلىتىمەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتنىڭ ئۆزى كان بولۇشى، مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇنىڭكى مۇكاپاتىنىڭ ئۆزى ما دۇنيادا كۆرۈلمەيدۇ. سىز ما يەردە زىكىر تەسبىھنى لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتنى جىق دېسىڭىز، بۇنىڭكى مۇكاپاتى كاننىڭ ئورنىدا ساقلاپ تۇرۇپ، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا بۇ يەرچە كۆرۈنىدۇ دېگەن مەزمۇندىچۇ بولغان بولىدۇ. شۇڭا بۇنى نېمە دېدى؟ كان دېدى، جەننەت كانلىرىدا بولغان كان. ئاللا تائالا نېمىدۇر؟ ئۇ ۋىتىردۇر. يەنى ئاللا تائالا يەككە يېگانە سۈپىتىدىمۇ، مانا، سۈپەتلىرىدىمۇ، زاتتىمۇ، قىلىقلىرىدىمۇ يەككە يېگانە زات بولغان زاتكەن. ئۇنىڭكى ھېچقانداق بىر ئوخشىشى يوق. ئوخشىشى يوق. ئۇنداق بولغاندىكىن ياخشى كۆرىدۇ ئاللا تائالا ۋىتىرنى. يەنى يەككە يېگانە، يەككىلىك ئىشنىڭ ئۆزىنىچۇ ياخشى كۆرىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا بىر، ئۈچ، بەش، يەتتە، توققۇز دەپ، مانا مۇشۇ ساننىڭكى ناھايىتى ئۇلۇغ بولۇپ، ھەم ئىبادەتنىڭ كۆپىنچىسىنىڭكى سانلىق بولغان بولسا، مۇشۇنداق سان، يەنى تاغ مۇشۇنداق ساننىڭ ئۈستىگە بولۇشى سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭ نېمە ئۇ؟ ئىبارەت. بابۇن لىللاھى مىئەتۇ ئىسمىن غەيرە ۋاھىدىن. مانا بۇ بىر بابتۇر. ئاللا ئۈچۈن باردۇر 100 دانە ئىسىم بار، بىردىن باشقا. يەنى 99 دانە نېمە بار؟ ئاللانىڭچۇ ئىسمى بار دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنىڭ ئۈستىگە باب بۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، رىۋايەت قىلغان ھالەتتە دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا ئۈچۈن باردۇر 99 دانە ئىسىم بار. يەنى 100 دانە ئىسىم بار، مەگەر بىر دانە يوق. يەنى 99 دانىچۇ ئىسىم بار. مانا ياد ئالمايدۇ بۇ ئادەم، مانا ساقلاپ بۇنداق قىلمايدۇ بۇ ئادەم، بۇ 199 دانە ئىسىمنى ھېچقانداق بىر كىشى مەگەرلا ياد ئېلىپ، ئاشتاق مەزمۇننى بىلىپ، چۈشىنىپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتكە ئۇتتۇرىچۇ كىرىپ كېتىدۇ. ھە، بۇ. بىز ھەدىسنىڭ ئاخىرى مانى دېيىۋېتىپتۇق-دە. دېدىم مەن، ۋاي بالا دېدىم، دېسەم، دېدى پەيغەمبەر، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېدى. ئەمدى دەپ شۇنداق دېدى. ئۇ ئاللا تائالانىڭ توققۇز دانە، 99 دانە سۈپىتى باركەن، ئىسمى باركەن. بۇ يەردە 99 دانە ئىسىمنىڭ بولۇشىنىڭ ئۆزىدىن ئاللا تائالانىڭكى بۇ يەردە 99 دانە لازىمچۇ كەلمەيدۇ. ئىسىم باشقا، مۇسەمما باشقا. ئۇنداق بولغاندىكىن بىر نەرسە ئۆزى بىر بولغان بولسىمۇ، ئۇ نەرسىنىڭ بىر قانچە ئىسىم بولىدۇ. ھەم سۈپەتلىرى، قىلىقلىرى بىلەن ئېتىبارەن. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتنىڭكى ئەھەد، مانا ۋاھىد دېگەن گەپنىڭ ئۆزىگە ھېچقانداق زىتچۇ كەلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالانىڭ 99 سۈپىتىنىڭ ئۆزى بۇ ھەدىسكە ئاساسەن 99. يەنە بەزى ئۆلىمالارنىڭ، باشقا بەزى رىۋايەتنىڭ 105، 101، 103 دېگەنلىكتەك مۇشۇنداق رىۋايەت بار. ۋە ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن باشقا رىۋايەت ئۆزى 99دىن تۆۋەنمۇ ئاشۇنداق رىۋايەتچۇ بار. ئۇنىڭ ئاساسەن نېمە بولىدۇ؟ بۇ يەردە بۇ 99 دېگەن سۈپەتنىڭ ئۆزى، مانا بەزى ئۆلىمالىرىمىز دېسە، قۇرئاننىڭكى ئۆزىنى ھەممىنى نېمە قىلسا مانچە چىقتى دېگەن نېمىلەرمۇ بار. بۇ يەردە پەقەت، بۇ يەردە 99 دېگەن گەپنىڭ ئۆزى ئاساس ئاللا تائالانىڭ پۈتۈن مەۋجۇداتنىڭ ھەممىنى ياراتقاندىكى ياراتقان ئاشۇ سۈپەتكە قاراپ، ھەر بىر ئادەم شۇنى ئاشۇنداق تەتقىق قىلىپ، ئاشۇنداق ئىزدىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى رەسمىي بىلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈپەتنىڭ ئۆزى، يەنى ئىسمى ئۆزىچە چىقىدۇ. مەسىلەن، ياراتقۇچى، كاتتا، ئۇلۇغ، ئاڭلىغۇچى، كۆرۈپ تۇرغۇچى، مانا ئۇ يوق يەرنى بار قىلغۇچى دېگەندەك زاتتەك، سۈرەت كەلتۈرگۈچى، رىزىق بەرگۈچى، بەرگۈچى، يوق قىلغۇچى، ھالاك قىلغۇچى، ئىنتىقام ئالغۇچى دېگەندەك. مانا ئاشۇنداق قىلساق، ھەممە نەرسە بۇنىڭ ئىچىدىن. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق سۈپەتنىڭ ئۆزى بۇ ھەممىسى ئاللانىڭ سۈپىتى نېمە؟ ئۇ مەۋجۇت. مەۋجۇت بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇ ئاللانى تونۇشتا ئاشۇ سۈپەت بىلەن نېمە قىلىمىز؟ تونۇيمىز. بۇ ئېتىبار بىلەن ئاللانىڭ سۈپىتىنىڭ ئاشۇنداق جىق بولۇشىنىڭ ئۆزىچۇ شۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە مانا ئاللا تائالا ئۈچۈن ناھايىتى گۈزەل ئىسىملارچۇ بار. سىلەر ئۇنىڭ بىلەن نېمە قىلىڭلار؟ ئاللانى مانا قىچىرىپ دۇئا قىلىپ، مانا ئىبادەتچۇ قىلىڭلار دېگەن مەزمۇنچۇ ئايەت بار. ئەمدى ۋىتىر دېگەن گەپنىڭ ئۆزىنى بىز يۇقىرىقى بابتا، ئالدىنقى بابنىڭ ئۆزىدە دېيىۋەتتۇق. شۇ ھەدىسنىڭ كەينى ئوخشايدۇ. بابۇل مەۋئىزەتى سائەتەن بەئدە سائەتىن. بۇ ۋەز نەسىھەت ئېيتىشنىڭكى ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنىڭ بابىدۇر. بىر ۋاقىتتا، يەنە بىر ۋاقىتتىن كېيىن. يەنى ئارقىمۇ-ئارقا ئەمەس. بىر ۋاقىتتا ئېيتىمىز، يەنە بىر ۋاقىتتا توختايمىز. ئۇنىڭدىن كېيىن ئارا-سىرا مۇشۇنداقچۇ ئېيتىمىز. ئارقا-ئارقا كۈندۈز كەچكە ئۇنداق ئېيتىشقىچۇ بولمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. سىز دەۋەت قىلماقچى بولسىڭىز، تەبلىغ قىلماقچى بولسىڭىز، كىشىلەرنىڭ ئۆزىگە مانا چاقىرماقچى بولسىڭىز، ئۇ چاغدا ئەمەلىي ئەھۋالغا قاراپ قانداق قىلىسىز؟ داۋاملىق قىلماي، ئارا-سىرا قىلىسىز. ئارا-سىرا قىلىسىز. ئەگەر كۈندە قىلىۋەرسىڭىز، ئىنسان بولغاندىن كېيىن ھەر قانچە تەقۋا ئادەم بولسىمۇ، بۇنى قىلىۋەرسە، ئۇ چاغ زېرىكىپچۇ قالغان گەپ، نەپرەتلىنىپ قالغان گەپ. بۇ توغرىچۇ ئەمەس دەيدۇ. دېدى ئەمەش، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا شەقىق، دېدى شەقىق، بېرىپتۇق بىز، كۈتۈپتۇق بىز، بېرىپتۇق بىز، كۈتۈپتۇق ئابدۇللا ئىبنى مەسئۇدنىچۇ ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى ئالدىدا مۇشۇنداق كۈتۈۋاتىدۇق. كۈتۈۋاتىدۇق دەيدۇ. بەسرىدىكى ۋاقتى ئىكەن، كۇپىدىمۇ. شۇنداق كېلىپ قالدى يەزىد ئىبنى مۇئاۋىيە دېگەن بىر ئالىم ئادەم. يەزىد ئىبنى مۇئاۋىيە دېگەن شۇ ۋاقتىدا ناھايىتى كاتتا بىر زاھىد بىر ئالىمكەن. شۇ ئادەمنىڭ ئىسمى يەزىد مۇئاۋىيە. بۇ ھېلىقى خەلىپە بولغان مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئوغلى يەزىد ئەمەس. شۇنى دېدۇق بىز، ئەلا نەتەجلىسۇ. ۋاي، بىز سەن ئولتۇرمامسەن بىز بىلەن بىللە ئابدۇللا مەسئۇدنى ساقلاپ؟ دەپ. نېمىشقا دېسە، ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا شۇ ۋاقىتتا كۇپىنىڭ ئۈستىگە، كۇپىدا نېمە ۋالىي بولغان. ۋالىي بولغاندىن كېيىن شۇ چاغدا يېڭى، شۇ چاغدا مۇسۇلمان بولغان ئادەملەر ئابدۇللا مەسئۇدنىڭ گېپىنى ئاڭلايمىز دەپ، ئاش داۋاملىق ئېشىكتە، ئاش ئۆيىنىڭ ئالدىدا ساقلاپ تۇرىدىغان گەپكەن. شۇ چاغدا قالغان ئادەملەر شۇ يەزىد مۇئاۋىيە شۇ دەپتۇ، شۇ كاتتا ئالىمنى. مۇشۇ ئولتۇرمامسەن بىز بىلەن دېگەندىن كېيىن دېدى ئۇ يەزىد مۇئاۋىيە، ياق، مەن سىلەر ئولتۇرمايمەن. ۋەلىكىن كىرىمەن. ئابدۇللا مەسئۇدنىڭ ئۆيىگە كىرىمەن. ئۇنىڭدىن كېيىن سىلەر ئۈچۈن سىلىنىڭكى ساھىبىڭ بولغان ئابدۇللا مەسئۇدنى سىلەر چىقىرىپ بېرەي. چىقاي. ۋە ئەگەر ئۇنداق قىلالمىسام، مەن ئۆزۈم كىرىمەن، شۇ چاغدا سىلەر بىلەن بىللە ئولتۇرىمەن، ئابدۇللا مەسئۇدنى ساقلاپ، دەپتۇ. ھە، ماقۇل دەپ، شۇڭا ئابدۇللا مەسئۇد چىقتى. ۋاھالەنكى ئابدۇللا مېنى ئۇ يەزىد مۇئاۋىيەنىڭ قولىنى تۇتقۇچى ئىدى. دېگەندەك ئەچىقىپتۇ ئۇ ئادەم ئۆيدىن. شۇنىڭ بىلەن ئابدۇللا مەسئۇد بىزگىچۇ تۇردى. تۇرغاندىن كېيىن قاراپ باقىپ، ھەممە ئادەم شۇنداق ئېشىكنىڭ ئالدىدا ساقلاپ تۇرغان، ھەممە ئۇقىدۇ بۇ ئادەم. ئۇققاندىن كېيىن، مەسچىتنىڭ ئۆزى ساقلاپ تۇرغان، ئۆينىڭ ئالدىدا ساقلاپ تۇرغان گەپ. مانا ئاشۇنداق ئىلىمنى ئاشۇنداق ئالغان گەپ بۇ ئادەملەرنىڭ ئۆزى. مۇشۇ ھەدىس دېگەندەك ئىلىمنى ئاشۇنداق ئالغان گەپ. ئالغاندىن كېيىن شۇڭا ئابدۇللا مەسئۇد بۇنى كۆردى-دە، كۆرگەندىن كېيىن شۇڭا چىقىدۇ، چىققان بىزگە تۇردى دەيدۇ. تۇرۇپ ئابدۇللا مەسئۇد تۇردى، تۇردىكىن، مەسئۇد دېدىكى، ئاگاھ بولۇڭلار، ھەي قېرىنداشلار. جەزمەن مەن سىلىگە سىلىنىڭكى مۇشۇ ماكانىڭنىڭكى ئۆزىدىن نېمە بېرەي؟ مەن خەۋەرچۇ بېرەي. نېمە ئۈچۈن مېنىڭ چىقمايدىغانلىقىمنى، نېمە ئۈچۈن ھەر كۈنى سىلىگە مۇشۇنداق تەبلىغ ئەھكامنى قىلمايدىغانلىقىمنى يۈزىدە مەن سىلىگە ھازىر خەۋەر بېرەي. لېكىن مەن خەۋەر بېرىمەن. لېكىن جەزمەن شەن توسىدۇ مېنى چىقىشتىن سىلىگە. سىلىگە ئاشۇ كېلىپ بولغۇچە ئالدىغا چىقىپ مۇشۇنداق تەبلىغ ئەھكام مۇشۇنداق قىلىشتىن مېنى توسىدۇ شۇكى، شۇ توسىدۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى مېنى نېمە قىلدى؟ ئاندا-ساندا يوقلاپ تۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى مېنى ۋەز ئېيتىشتا كۈنلەردە. كۈنلەردە، كۈنلەرنىڭ ئىچىدە بىزگە ۋەز ئېيتىشنىڭ ئۆزىدە ئاندا-مۇندا يوقلاپ تۇردى. يوقلاپ تۇردى دېگەن گەپ. يوقلاپ تۇردى دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر كۈن بېرىپ، ئىككى كۈن بارماي، بىر كۈن كىرىپ، بىر كۈن كىرىپ، ئىككى كۈن كەلمەي، يا ئىككى كۈن كىرىپ، بىر كۈن كەلمەي، مۇشۇنداق قىلدى دېگەن گەپ. ياتاق ئەھۋال دېگەن گەپ شۇ. نېمىشقا دېسە، بىزدىن زېرىكىپ قېلىشنى قورققانلىق، كەرك كۆرگەنلىك جەھىتىدىن. ھەر قېتىم دەۋەرسەم، ئىنسانلارنىڭ يۈزى زېرىكىپ قالىدۇ، دەپ، مېنى پەيغەمبەر مۇشۇنداق قىلدى. شۇنىڭ ئۈچۈن مەن قانداق قىلىۋاتىمەن ھازىر سىلىگە؟ مەن ھەر كۈنى قىلىپ بەرسەم بولىدۇ. ناھايىتى ياخشى ئىش. لېكىن بەزەن ئۇنداق بولغان، بەزەن ئۆزى بۇ يەردە گەپنى دەۋەرسەم، ئۇ چاغدا زېرىكىپ، ئاددىي بىر گەپ ئوخشايدۇ دەپ قالىسەن. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا مەن ئاشۇنداق ساقلاپ تۇرساڭمۇ، يەنى بىر قانچە كۈن چىقماي، ئاشۇنداق ھەر پەيشەنبە كۈنى، رىۋايەتكە ئاساسەن، مۇشۇنداق ھەر ھەپتىدە بىر قاتار تەبلىغ قىلىپ بېرىدىكەن مەسچىتتە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنداق قىلىپ تۇرۇپ، شۇنداق بولسا، شۇ ئادەم شۇنداق، ئۇ ئايرىم بىر نېمە يوق. شۇ چاغدا ئوقۇغۇچى دېگەن ئايرىم بىر ئىنسىمۇ يوق، ئىسمى يوق. چوڭ كىشىنىڭ ھەممىسى، ۋاي، ئابدۇللا مەسئۇد مۇشۇنداق قىلىپ بېرىدىكەن دەپ، ئۇ چاغدا ۋالىي، ئاشۇ كۇفىنىڭ ۋالىيسى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بەكىتكەن. ئۇنداق بولغاندىكىن شۇنداقچۇ قىلىپ بېرىدىكەن. يەنى ۋەز نەسىھەت ئېيتقان ۋاقتىمىزدا، مەن ئېيتقان ئادەمنىڭ ئۆزى داۋاملىق ئارقىمۇ-ئارقا ئاشۇنداق قىلماي، ئۇ چاغدا قانداق قىلىش كېرەك؟ ئارا-سىرا ئاشۇنداقچۇ ئېيتىپ بېرىشچۇ كېرەك. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ئوقۇغۇچىلار بولغان بولسا، ئوقۇغۇچىنىڭكى ئۆزى ۋەز نەسىھەت ئەمەس، ئۇ ئۆگىنىش. ئۆگىنىش بولغاندىن كېيىن ھازىرقى زامان ئۇسلۇب بويىچە ھەر كۈنى شۇ ئوقۇشچۇ كېرەك. بۇ ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئەمما خەلققە تەبلىغ قىلغان ۋاقتىمىزدا، مەن خەلقنىڭكى ئەھۋالىغا قاراپ، مەن قايسى كۈنى، قانداق ۋاقىتتا، قانچىلىك، نېمە مەزمۇندا دېگەندەك ئارا-سىرا مۇشۇنداقچۇ يوقلاپچۇ، تەبلىغچۇ قىپچۇ تۇرۇش كېرەك. ئىسلام دىنىمىز مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن كىتابۇ دەۋات دېگەن كىتابنىڭكى ئۆزى نېمە قىلدى ھازىر؟ ئاللانىڭكى رەھمىتى بىلەن بۇ تۈنىچۇ تۈگەتتۇق. شۇنىڭ بىلەن 145 ھەدىسنىڭكى ئۆزىنى نېمە قىپتۇق؟ تۈگىتىپتۇق. 145 ھەدىسنىڭ ئۆزىدىن. بۇنىڭكى 41 دانىسى بولسا مۇئەللەق، قالغىنى بولسا ھەممىسى نېمە؟ مۇتتەسىل. مانا ئاللا تائالا مانا مۇشۇ ھەدىس بويىچە ئەمەل قىلىدىغان تەقۋا، ھەقىقىي مۇجاھىد، ياخشى كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.